أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز، يەنە بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىز مۇشۇ سۈننەتكە ئىنكار قىلغۇچىلارنىڭكى بىر قانچە دەلىلى بار دەيمىز. يەنى بۇلار نېمىگە ئاساسەن، يەنى سۈننەت ھەدىسقا ئىنكار قىلىپ، مەيلى ئاھاد ھەدىس بولسۇن ياكى مەشھۇر سەھىھ ھەدىس بولسۇن، ياكى بولمايدۇ، ئۇنىڭكى مەلۇم بىر قىسىملىرى ئومۇميۈزلۈك ھەممىسىگە ئىنكار قىلىشتىن ئىبارەت بولغان. مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، مەن مۇئمىن دەپ تۇرۇپ، مەن ھەقنىڭكى ئۈستىدە دەپ تۇرۇپ، مەن مۇشۇ قۇرئانى كەرىم بىزنىڭكى دەستۇرىمىز دەپ تۇرۇپ، مۇشۇ مەن مۇئمىن، مۇسۇلمان، ھەقنى تاپىمەن دەپ، مۇشۇنداق دەپ تۇرۇپ، مانا ئىسلام دىنىمىزنىڭكى ئاساس، ئىككى قانۇننىڭكى ئاساس بىرى بولغان ھەدىس، سۈننەتكە بۇنىڭغا ئىنكار قىلىدۇ ئەمدى. بۇ ئىنكار قىلغۇچىلارنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇ ھەدىس سۈننەتلىرىنىڭ ئۈستىدە ھەر خىل گەپلەرنى قىلىدۇ. مانا بۇنىڭكى جەريانى قاچان پەيدا بولغان؟ ئۇنىڭ تارىخى قانداق؟ ئۇنىڭدىن كېيىن بۇنىڭكى پىكرى نەدىن كەلگەن؟ نەدىن تەسىر قىلىپ بۇلار مانا مۇشۇنداق پىكىرگە مانا يۇقۇلۇپ، يەنى مۇشۇ پىكىرنى ئۆزىگە يۇقتۇرۇۋالغان. شۇنىڭدەك بۇلار قانچە كۈن، قانچە تۈر بولىدۇ دېگەنلەردەك مەزمۇندا مانا ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتكەنتۇق. ئەمدى ھازىر بۇ ھەدىس ئىسلام دىنىنىڭكى ئاساسىي قانۇن، نى ئېتىقادى، نى ئىبادەت، نى ئەھكام، مۇئامىلە، ئەخلاق. بۇنىڭدا ھېچقانداق بۇنىڭكى تەسىرى يوق. پەقەت بىزگە قۇرئانى كەرىم يېتىدۇ. قۇرئانى كەرىم بولسا ھەممىگە كىپايە قىلىدۇ دەيدىغان. مانا مۇشۇ ھەدىسكە ئىنكار قىلىپ، ھەدىسنىڭكى ئۈستىدە گەپ سۆز قىلىۋاتقانلار بۇ نېمىگە ئاساسەن مۇشۇنداق دەيدۇ؟ نېمىسىگە ئاساسەن؟ يەنە بولىمۇ، يەنە شۇ قۇرئان ئاساسىي دەستۇر دەپ تۇرۇپ، ئۆزىنىڭكى مۇشۇ خاتا ئېتىقادىنىڭكى ئۆزىنى يەنە قۇرئاندىن ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىنىڭكى گۇمانى، شەكنى ئاساس قىلغان، مانا مۇشۇ دەلىل دەپ ئۆزى، دەلىل بولمىغان نەرسىدىكى ئۆزىنى ۋەھمىي قۇۋۋىتى ئېشىپ كەتكەندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن بۇلار، مانا ھەدىسنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس. سۈننەت بۇ ئىسلام شەرىئىتىگە يارىمايدۇ. پەقەت بىزگە قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى مانا يېتىدۇ. مانا ئاخىرىدا كېلىدۇ ئۇزاق قالماي. بۇ قۇرئانى كەرىمگە ھەممىمىز نېمە دېگەن بولسا شۇنىڭغا ئەگىشىپ قالغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنداق كۈنلەردە قالمايتتۇق. مانا بىزنىڭكى مۇشۇنداق كۈنلەرنىڭكى، يەنى مۇسۇلمانلارنىڭ دەيدۇ ئۆزىچە. مانا مۇشۇلارنىڭكى مۇشۇنداق كۈنگە قېلىشنىڭكى ئۆزى، مۇشۇ ھەدىسنى دەپ ئېسىلىۋېلىپ، پەيغەمبەرنىڭكى ئۇنداق تەسىرى يوق. مانا مۇشۇنداق بىر گەپ قىلمىغان گەپنىڭ ئۆزىنى ھەدىس دەپ ئەكىۋېلىپ، مانا مۇشۇ پەيغەمبەردى دەپ شۇنى مۇشۇ دىننىڭ ئىچىگە ئەكىرىلىپ، خەقىم مۇشۇنىڭغا ئەگىشىمەن دەپ تۇرۇپ، بىزنىڭكى كۈنىمىز مانا مۇشۇ ھالەتكە چۈشۈپ قالدى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، بۇلار كۆز قارايدۇ. ئەمدى بۇلارنىڭكى بۇ توغرۇلۇق ھەدىسكە ئىنكار قىلىدىغان، بەلكىم بىر قانچە، يەنى ھازىر دېيىلىدىغان دەلىلدىنمۇ، بەلكىم بىر قانچە دەلىلى جىق بولۇشى مۇمكىن. لېكىن بۇ يەردە بىز ئاساسەن بۇلارنىڭكى ئەڭ مەشھۇر دەلىللىرىدىن بولغان تۆت دانە يا بەش دانە دەلىللىرى بار. بىزنىڭكى مۇشۇنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ھەم شۇ قېرىنداشلارنىڭكى كاللىسىدىمۇ مانا مۇشۇ دەلىلنىڭكى ئۆزى، مانا ھەدىسنىڭكى، سۈننەتنىڭ، مانا بۇ ھېچقانداق بىر ئەھمىيىتى يوق. قۇرئانى كەرىم بىزگە يېتىدۇ دەپ مۇشۇ پىكىرگە كېلىپ قېلىشتىكى سەۋەبى مانا مۇشۇ ئەمدى. بۇنىڭكى بىرىنچىسى، بۇلار قۇرئانى كەرىمدىكى سۈرە ئەنئامنىڭكى 37-ئايەتتە ئاللا تائالا «ما فرطنا في الكتاب من شيء» دېگەن. دەيدۇ بۇلار. ئاللا تائالا كىتابتا، يەنى ئۆزىنىڭ چۈشەنچىسى بويىچە ما قۇرئانى كەرىمدە ھېچقانداق بىر نەرسىنى بىز قويمىدۇق. ھەممىنىچۇ دېدۇق. بىر مەيلى ئومۇمىي ئام بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ھەممىنى بىزچۇ دېدۇق. دەپ مانا ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتتە شۇنداق دېگەن. ئاللا مۇشۇنداق دېگەن بولغاندىكىن، ھەممىنى بىز قۇرئانى كەرىمدە مانا دەپ، ئۇنى بەكىتىپ، سۆزلەپ، ئۇنى بەكەتكەندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئاللا مۇشۇنداق دەپ تۇرغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۇنى دىننى يەنە ئىزاھلايدىغانغا، دىننىڭ ئىچىدە يەنە مانا باشقا بىر نەرسىنى مانا بىزنىڭكى ھېچقانداق بىر ئېھتىياجىمىز يوق. ئاللا مانا مۇشۇ قۇرئاندا مانا مۇشۇنداق دەۋاتىدۇ دەيدۇ ئەمدى. بۇنىڭكى بىردىنبىر دەلىل قۇرئانى كەرىمدىكى ئايەتتىكى مانا مۇشۇ ئايەت. بۇلار بۇ ئايەتنى ئۆزى خاتا چۈشىنىۋېلىقلىق. يەنە ئۆتكەندە دەرسىمىز دېگەندەك، بۇلار قۇرئانى كەرىم ۋە دىننى چۈشىنىشتە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە سەلەپلەرنىڭكى ۋە مۇپەسسىر ئالىملارنىڭكى گېپىگە تايانماي، بىز پەقەت ئۆزىمىزمۇ بىر ئەرەبچە تىلنى يا ئۆگىنىپ بىلدۇق ياكى ئۆگىنىپ رەسمىي شەكىلدە ئۆگىنىۋالدۇق. شۇ ئارقىلىق بۇ قۇرئان ئەرەب تىلى بولغاندىن كېيىن، ئەرەب تىلىنىڭكى گىرامماتىكا ۋە باشقا نەرسە بىلسەك، شۇ ئارقىلىق ئاندىن بىز بۇنىڭدىن مەزمۇن، ئۇنىڭدىن مەپھۇم چىقىرىپ، شۇ ئارقىلىق چۈشەنچە چىقىرىپ چۈشىنىۋالساق بولىدۇ، دەپ مەن مۇشۇنداقچۇ دېگەن. مانا مۇشۇ چۈشەنچە بولغانلىقى ئۈچۈن بۇ ئايەتنىكى كىتاب دېگەن نېمە؟ مانا مۇپەسسىرلار، شۇنىڭدەك سەلەپلەر بۇنىڭدا نېمە دېگەن؟ نېمىنى كۆزدە تۇتقان؟ بۇنىچۇ قاتارغا ئالماي، شۇڭا بۇلار خاتا بىر ئېتىقادقىچۇ كىرىپ قالغان. توغرا، قۇرئانى كەرىم پۈتۈن ئۇممەتى ئىسلامىيە، پۈتۈن مۇسۇلمانلارنىڭكى ھەممىسى زادى قۇرئانى كەرىمدە ئىسلام دىنىنىڭكى ئاساسىي مانا تەلىماتى ھەممىسى مانا بار. مانا شۇنىڭدەك بەزى يەرلىرىنىڭكى ئومۇمىسى، يەنى چوڭ تەرىپىنى دەيدۇ، يەنە بەزى يەرلىرىنىڭ ئۆزىدە بەزى ئەھكاملارنىڭكى ئۆزىنى مانا تەپسىلىي مانا دەيدۇ، دەيدۇ ئەمدى. بۇ توغرا، ھەممىسى شۇنداق چۈشىنىدۇ. تا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدىن تارتىپ مانا كۈنىمىزگىچىلىك. قۇرئانى كەرىم شۇ ئىسلام دىنىنىڭكى ئومۇمىي تەلىماتنىڭكى ھەممىسىنى ئومۇميۈزلۈك ئالغاندەك، يەنى ئومۇمىي چوڭ-چوڭنى مۇجمەل بىر شەكىلدە ئۆز ئىچىگە ئالغاندەك، يەنى تەپسىلىي شەكىلدە ئۆز ئىچىگە ئالغان. بۇنىچۇ سۆزلەيدۇ، دەيدۇ. سۆزلەپ ئاندىن كېيىن بۇ قۇرئانى كەرىمنىڭكى مۇشۇنداق دېگەن ئەھكام، ھۆكۈملىرىنىڭ ئۆزىنى مۇجمەل بولۇپ قالغان بولسا، ئۇنى مانا تەپسىلىي بايان قىلىش، تەپسىلىي بايان قىلغان بولسا، ئۇنىڭ نەگە قارىتىلغانلىقىنىڭكى ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى ۋە ھەدىسى بۇنى ئىزاھلاپ بېرىدۇ. بۇنى بايان قىلىپ بېرىدۇ. ئەگەر ئۇ مۇجمەل بولغان بولسا، ئۇنى بايان قىلىپ، ئىزاھلاپ، ئاشكارىلاپ بېرىدۇ. ئومۇمىي بولغان بولسا، بۇنىڭكى ئومۇملۇقى نەگە بارىدۇ؟ نەگە بېرىپ توختايدۇ؟ دېگەندەك، مۇشۇنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنىچۇ قىلىپ بېرىدۇ دەپ، مانا ئۇممىتى ئىسلامىيە ھەممىسى، مانا ئاز بىر قىسمى، مەسىلەن، ھازىرقى دېگىنىمىزدەك خاۋارىج ياكى مۇتەزىلە دەيلى، ھازىرقى زامانىمىزدىكى قۇرئانچىلار. مانا بۇنىڭغىچۇ ئۇنىمايدۇ ئەمدى. بۇنى ئۇنىمىسىمۇ، لېكىن ئومۇم مۇسۇلمان خەلقى تا كۈنىمىزگە كەلگۈچە سەلەپ سالىھنىڭ زامانىدىن تارتىپ بۇنىڭغا مانا مۇقەررەر دەپچۇ قاراقلىق. قارىغاندىن كېيىن شۇ قۇرئانى كەرىمدىكى بەزى مۇجمەل، مۇشۇنداق ھۆكۈمنىكى نېمە قىلىپ، يەنى بىر ئاللا بىر ھۆكۈمنى قىلىدۇ، مانا قىل دەپ، ئۇنى ئىجرائاتىنى ئەمەلىيەتتە قانداق ئىجرا قىلىش شەكلىنىكى ئۆزىنى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ۋە ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى نېمە قىلىپ بەرگەن، ئۇنى بايان قىلىپ بەرگەن. مانا بايان قىلىپ بېرىشتە نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ؟ مانا ئاللا ھەممىنى بايان قىلىپ، ھەممىنى دېۋاتسۇنمامدۇ دېسە، بۇ يەردە ئاللا تائالانىڭكى بەزى ھۆكۈملەرنىڭكى ئۆزىنى مۇشۇنداق مۇجمەل ياكى ئومۇمىي بايان، تەپسىل بايان قىلماي، مۇشۇ ئومۇمىي ئام بىر ھۆكۈمنى دەپ قويۇپ، مانا مۇشۇنداق قىلىش سەۋەب، بۇ يەردە قۇرئانى كەرىم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە چۈشكەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكىمۇ بۇ قۇرئاننىڭكى بەزى مەزمۇنلارنىڭكى ئۆزىنى بايان قىلىشقا مانا ھەقلىق، يەنى ھوقۇقى بار. مانا شۇ قىلىش ئارقىلىق مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھۆرمىتىنى ۋە ئىناۋىتىنى ئاشۇرۇش. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قىلغان بىر ئىنئام ۋە بىر ئېھسان. مانا بۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قۇرئانى كەرىمدىكى مۇشۇنداق بەزى ئەھكاملارنىڭكى مۇجمەل يەرلىرىنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ھەدىسى ۋە ئۆزىنىڭكى ئەمەلىيىتى، شۇنىڭدەك ساھابىلەرنى كۆرگەن ۋاقتى ئۆزىدە يا ئۇ بوپتۇ، بوپتۇ، مەن يا بوپتۇ دەپ مۇشۇنداق تەقرىر قىلىشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ تەرەپتىن ئۇنى بايانچۇ قىلىپ بەرگەن. مانا بۇ نېمە دەيمىز بۇنى؟ سۈننەت دەيمىز. مانا بۇنىڭدا پۈتۈن مۇسۇلمان خەلقى تا ساھابىنىڭ زامانىدىن تارتىپ كۈنۈمگىچىلىك مانا ھەممىسى مۇشۇ كۆز قاراشتا. ئۇنداق بولغاندىن كېيىن، ھە ماقۇل، بۇنىڭ دېيىشىچە سۈننەتكە ئېھتىياجىمىز يوق، ھەدىسقا ئېھتىياجىمىز يوق. پەقەت بىز قۇرئانى كەرىمنى مانا ئۆزىمىز بىلگەندىن كېيىن، ئۆزىمىز بىۋاسىتە مۇشۇ ئەسىردە تۇرۇپ، مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىمىز چۈشىنەلەيمىز دەپ ئاشۇنداق قارايدۇ. ئۇنداق بولسا، خوش. ئۇنداق بولسا، قۇرئانى كەرىمدىكى ئەڭ، مانا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللاھدىن كېيىن بۇ ئىسلام دىنىمىزدىكى، مانا، ئىككىنچى رۇكۇن بولغان ناماز بار. نامازنى ھەممىمىز بىلىمىز. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا ناماز ئوقۇش بۇيرۇقىدا بىر قانچە يەردە بۇيرۇيدۇ. بۇ ئىسلام دىنىمىزنىڭ بىر ئادەم، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ شاھادەت ئېيتقاندىن كېيىن، مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭغا بىرىنچى بولۇپ ئىجرا قىلىدىغان ئەمەلىي ئىش ناماز. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە ۋە ئەقىمۇس سالاتا ۋە ئاتۇز زەكا. سىلەر ناماز ئوقۇڭلار دېدى. مۇئمىنلار دېگەن ناماز ئوقۇيدۇ دېدى. مانا مەست بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە سىلەر ناماز ئوقۇشقا يېقىنلاشماڭلار. نامازغا ئوقۇماقچى بولساڭ تەھارەت ئېلىڭلار دېدى. خوش، ئۇنداق بولغان بولسا بۇ ناماز بىر مۇجمەل بىر ھۆكۈم بولغان بولدى. ئۇنداق بولسا بىز ھازىر ئوقۇۋاتىمىز. نامازنىڭ ئۆزىدە بەزى ئايەتلەردە مەسىلەن رۇكۇ قىل، سەجدە قىلىڭلار، قىيام، قايىم بولۇڭلار دەيدۇ. ئەمما بۇ ئايەتنىڭ ئۆزىدە نامازنى دېدىمۇ يا باشقا يەردىمۇ مەلۇم ئەمەس. ئەمدى بۇ نامازنىڭكى، مانا بۇ بەش ۋاق ناماز. مەسىلەن، پېشىن، ئەسىر، نامازشەم، خۇپتەن ۋە بامداتتىن ئىبارەت بولغان بەش ۋاق نامازنىڭكى بەش ۋاق، يەنى بەش خىل ۋاقىتتا ئوقۇش. بۇ قۇرئانى كەرىمدە بارمۇ؟ بۇنى نەدىن بىلىدۇ؟ شۇنىڭدەك قۇرئانى مانا بۇ نامازنىڭكى پەرزلىرى بار، رۇكۇنلىرى بار، سۈننەتلىرى بار. بۇ قۇرئانى كەرىمدە يوق. بۇ ناماز ئوقۇڭلار دېگەننى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىدىكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق ساللۇ كەما رەئەيتۇمۇنى ئۇساللى. مەن قانداق ناماز ئوقۇغان بولسام، سىلەر شۇنداق ناماز ئوقۇڭلار دەپ تەلىمچۇ بەردى. بۇنى ئۆزى بىۋاسىتە ئىمام بولۇپ، كىشىلەرنىڭ ئالدىغا چىقىپ، مۇشۇنداق ئۆزىنىڭ ئەمەلىيىتى بىلەن ۋە باشقىسى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بەزى يەككە يېگانە ياكى نامازنى دېگەندە ئوقۇيالمىغان بولسا، ئۇنى ئۆزى بىۋاسىتە بېرىپ ئۆگىتىپ ۋە ئۆزى سۆز ئارقىلىق، ئۆگىتىش ئارقىلىق مۇشۇنداق شۇ تەلىم بەردى. ئۇنداق بولسا، بۇنى نەدىن تاپىدۇ؟ نامازنىڭ ئىچىدىكى پەرز قانچە؟ سىرتتىكى پەرز قانچە؟ ئۇنىڭ ئىچىدىكى، مەسىلەن، ئەلھەمدىنى ئوقۇش، ئۇنىڭدىكى سۈرە قوشۇش، ئۇنىڭدىن كېيىن سەجدە قىلىش، ئۇنىڭدىن كېيىن رۇكۇ، ئۇنىڭ سەجدە. مانا بۇنداق بىر تەرتىپ قۇرئاندا يوق. ئەگەر پەرز دەپ قۇرئاندا، مەسىلەن، فەقرەئۇ ياكى ۋەركەئۇ ۋە ياكى ۋەسجۇدۇ دەپ ئايەتكە ئاساسەن بار دەپ تۇرۇۋاتسىمۇ، بۇنىڭكى باشتا قۇلاق قېقىپ، ئۇنىڭدىكى قىيام، ئۇنىڭدىكى رۇكۇ، ئۇنىڭدىكى سەجدە، ئۇنىڭدىكى ئاخىرىدا ئاندىن كېيىن نامازنىڭكى ئاخىرىدا ئولتۇرۇش. بۇ نەدىن تاپىدۇ؟ بۇ تەرتىپنى قانداق، نەگە بەكىتىدۇ؟ بۇ نەدىن قىلىدۇ بۇنى؟ بۇ ئادەم، بۇ ھەدىسكە تايانمايمىز، ھەدىسلەر ئىشىمىز يوق. ئۇ مۇھەممەدنىڭ ئىشى پوچتىكەش. شۇنىڭ بىلەن ئۇ جىبرىئىلدىن قۇرئانى كەرىم مۇھەممەدكە چۈشتى، تۈگىدى ئىشى دېگەن مۇشۇ قېرىنداش بۇنى قانداق چۈشىنىدۇ؟ نامازنى قانداق ئوقۇيدۇ؟ قانداق قىلىپ بامدات نامىزىنىڭ ئۆزى ئىككى رەكەت، پېشىننى تۆت رەكەت، مانا نامازدىگەرنىڭكى ئۆزىنى بۇنى تۆت رەكەت، نامازشەمنى ئۈچ رەكەت، خۇپتەننى مانا تۆت رەكەت ئوقۇپ، بۇ تۆت رەكەتلىك سانلىق مەلۇماتنىڭ ئۆزىدە بۇ ئادەم نەدىن بىلىدۇ؟ ئەگەر بۇ ئادەم سۈننەتكە مەن ئىشىم يوق، مەن بىۋاسىتە چۈشىنەلەيمەن دېسە، مانا ئۆزى بامداتنى تۆت رەكەت ئوقۇسۇن. پېشىننى ئىككى رەكەت يا ئۈچ رەكەت ئوقۇسۇن. ئۆزىنىڭ ئىختىيارى، ئەمدى بۇ ئادەم دېمەكچى بولغىنى. ئەمدى بۇ ئادەم مانا مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ چاغدىكى ئۆزىدە قانداق بولىدۇ؟ ھەر بىر ئادەم ئۆزىدىكى خاھىشى، ئۆزىدىكى ئەقلى دەپ داۋا قىلىۋالغان ۋە ئۆزىدىكى پىكرى ئەركىنكەن. مۇشۇنداق بولسا، ھەر ئادەم ئۆزى كاللىسى كەلگەننى، نامازنى مۇنداق دەپ بىر خىل ئوقۇسا، ئۇ ئۇنداق ئوقۇسا، بۇ بۇنداق ئوقۇسا، بۇ ئىسلام دىنىمىزدىكى ئىبادەتتىكى مۇئەييەن رۇكۇن، شەكىل ئۇ ئۆزگىرىپ كەتمەمدۇ؟ قانداق شەكىلدىكى ناماز بولىدۇ ئۇندىن كېيىن؟ بىر ئادەم مۇنداق قىلىپ قويۇپ بىر قىلسا، بىر ئادەم يېتىپ مۇنداق قىلىپ ناماز، ئۇمۇ ناماز دەپ ئوقۇدۇم دېسە، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نامازدىكى رۇكۇنلىرىنى قانداق ئوقۇدۇ؟ ئۇنىڭدىن باشقا، مانا بايرام نامىزى، بايرام نامىزى بار. مانا بۇنى قانداق ئوقۇيدۇ؟ جىنازا نامىزى. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ھاجەت نامىزى دەيمىز، ئىستىخارە نامىزى دەيمىز، تەھەججۇد نامىزى دەيمىز. نامازلارنىڭكى سۈننەتلىرى بار. بۇنى قانداق قىلىدۇ؟ ھە، بۇنى دېگەن سۈننەتنى ئوقۇمايدۇ، زادى ئۇ سۈننەتكە ئەمەل قىلىمىز دېگەن، ئەمەل قىلمايمىز دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سۈننەتنى مانا پەرزنىڭكى ئالدى كەينىدە ئوقۇغان سۈننەت ئەكىۋالدى بۇلار دەپ مۇشۇنداق دەيدۇ بۇلار. قۇرئاندا مۇشۇنداق دېگەن بولسا، ئەمما بۇ نامازنىڭكى ئۆزىنىڭكى رەكىتى. بۇنى نەدىن بىلىدۇ؟ بۇ ئۆزىدىن سوراپ باقىلى، قانداق قىلىدۇ، قانداق ناماز ئوقۇيدۇ؟ يەنە بىرسى ئاندىن كېيىن، نامازدىن كېيىن، مەسىلەن، زاكات، روزا، ھەجدىن ئىبارەت بولغان. مانا بۇ مۇھىم ئىسلام دىنىمىزدىكى بەش ئاساسىي رۇكۇنى بولغان بۇ ئىبادەتلەر بار. ئۇنداق بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى زاكات. قۇرئانى كەرىمدە ئاللا تائالا، «وأقيموا الصلاة وآتوا الزكاة» مانا دېدى. زاكاتنى بېرىڭلار دېدى. زاكات دېگەن نېمە؟ زاكات دېگەن نېمە؟ قانداق ئادەمگە پەرز بولىدۇ؟ مانا. قانداق مالدىن مانا بېرىش مانا ۋاجىپ بولىدۇ؟ بۇنى بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق بىلىدۇ؟ تىجارەت ماللىرى، نەقىد پۇل، ئۇنىڭدىن باشقا، مانا ئالتۇن، كۈمۈش، چارۋا مال، زىرائەت، يەردىن چىقىدىغان زىرائەت ۋە ئۇنىڭدىن باشقا يەرنىڭ تەھتىدىن چىقىدىغان مانا تەبىئىي بايلىق. مانا مۇشۇنىڭدا قانداق بېرىدۇ مەسىلەن؟ زاكاتنى قانداق بېرىدۇ؟ يەنى دېمەك، بۇ زاكاتتىكى بولغان مانا 200 دىرھەمدىن 5 دىرھەم، 20 مىسقال ئالتۇن بولغان ۋاقتىدا يېرىم مىسقال ئالتۇن، 40 قوي بولغان ۋاقتىدا بىر تال قوي، مانا، 30 كالا بولغان ۋاقتىدا بىر تال توپاق، بەش دانە تۆگە بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا بىر قوي ۋە ئۇنىڭدىن باشقا يەردىن چىققان، مانا بۇ ھېلىقى ھېچقانداق بىر سۇغۇرۇش ئادەم كۈچ كەتمىگەن، شۇ سۇ بىلەن سۇغۇرۇپ، مەسىلەن، يامغۇر سۈيى بىلەن. ئاشۇنداق قىلغان يەرنىڭكى ئۆزىدىن ئۆشۈر. ئەگەر ئۇنىڭ چىقىپ قېلىپ سۇ ھاكازا كەلسە، نىسپىل ئۆشۈر. دېگەن، مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەملەرنىڭ ئۆزى قانداق بېرىدۇ؟ قانداق بېرىدۇ؟ سۈننەتكە قارىمىسا. بۇ ئادەم قانداق بېرىدۇ؟ زاكاتنى قانداق بېرىدۇ؟ بىر سوراپ باقىلى. قۇرئانى كەرىمدە دىرھىمىڭىز، دىرھەم، يەنى كۈمۈش، ئالتۇن، كۈمۈشنىڭكى ئۆزى 200 دىرھەم يەتسە، 5 دىرھەم بېرىڭ دېگەن گەپ يوق. ئەمما بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زاكات بېرىڭلار دېگەن ئاللانىڭكى بۇ ئەمرىنى ئۆزىنىڭ سۆزى ۋە ئۆزىدىكى ئەمەلىيىتى ئارقىلىق، مانا، 20 مىسقال بولسا يېرىم مىسقال، 200 دىرھەم كۈمۈش پۇل بولغان بولسا 5 دىرھەم. مانا 40، 50 قوي، مەسىلەن، 120گىچىلىك بولغان بولسا، بۇنىڭ بىر قوي. بەش دانە تۆگە بولغان بولسا، مۇشۇنداق بېرىدۇ. زىرائەتتىن مانداق چىقسا، ئوندىن بىرى ياكى ئوندىن بىرىنىڭ يېرىمى. دېگەنلىدەك مۇشۇنداق ھۆكۈمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. بۇنى بىز قانداق بىلىدۇ بۇنى؟ ھەدىسكە تايانمىسا، ھەدىسنى ئاساس قىلمىسا، بىز دىنىمىزنى ئاشۇ قۇرئاندىن بىلىپ ئېلىپ كېتىمىز دېگەن مۇشۇ قېرىنداش مۇشۇ نەرسە قانداق چۈشىنىدۇ؟ قانداق ھۆكۈم قىلىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، روزا دەيدۇ. روزىنىڭكى ئۆزىگە قارىساق، مانا روزىنىڭكى قانچىنچى ئايدا بولىدۇ؟ شەھرۇ رامىزان، رامىزان ئېيى دېدى. رامىزان ئېيىنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇم، توققۇزىنچى ئاي، مەسىلەن، دەيلى. مانا مۇشۇ ئاينىڭكى ئۆزىدە بۇ ھېلىقى، مانا بۇ ھىجرىي ئاينىڭكى، قەمەرىي ئاينىڭكى توققۇزىنچى ئاينىڭكى ئۆزى رامىزان ئېيى بولىدىغانلىقىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ئەمەلىيىتى ئارقىلىق، مانا بۇ 12 ئاينىڭكى توققۇزىنچى ئاينى بىز رامىزان ئايى دەيمىز دەپ بەكىتىپ بەردى. بۇ رامىزان، بۇ روزىنىڭكى ئۆزىنىڭكى پەرزى بار، ۋاجىپلىرى بار، سۈننەتلىرى بار، ئادابلىرى بار. ۋە شۇنىڭدەك بۇ روزىنىڭكى ئۆزىنى قىسىم مەكرۇھ بولىدىغان ۋە روزىنى بۇزۇۋاتىدىغان بىر قانچە تەلىماتلار بار. بۇ تەلىماتلارنىڭكى ئۆزىنى، بۇنى بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ بۇنى قانداق بىلىدۇ؟ ئۇنىڭدىن باشقا رامىزان ئايلىرىنىڭ ئۆزىدە قۇرئان ئوقۇش ۋە تەھەججۇد ناماز. مانا تەھەججۇد ناماز، ئۇنىڭدىن باشقا تاراۋىھ ناماز دېگەن مۇشۇ نامازلارنى بۇ ئادەم سۈننەتكە، ھەدىسكە مۇراجىئەت قىلمىسا، مانا بۇ قېرىنداش بۇنى قانداق چۈشىنىدۇ؟ نېمىگە ئاساسەن چۈشىدۇ؟ يەنى دېمەك، بۇ ئادەملەر روزا تۇتتۇم دەپ، ئاماقىل شۇنداق روزا تۇتۇپ قويغان بىلەن يېمەيدۇ، ئىچمەيدۇ، توغرا قۇرئانى كەرىمدە بار. كۇلۇ ۋە لا تەشرەبۇ دېگەن ئايەتنى كۆزەت. ھەتتا يەتەبەييەنەل خەيتۇ مىنەل خەيتىل ئەبيەد. مانا بۇ ئۇچارنىڭ ئۆزىدە ماقۇل. تاڭ ئېتىپ كەتتى دېگەن مەسىلىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قانداق بىلىدۇ؟ شۇڭا تاڭ ئېتىش مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ يەردە تۈگىمىگەن بىر ئىختىلاپ بار. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى دەۋرىدىكى ئۆزىدە، مانا، كۇلۇ ۋەشرەبۇ ھەتتا يەتەبەييەنە خەيتۇل، ھەتتا يەتەبەييەنە، ھەتتا يەتەبەييەنە. يەنى تاڭ ئاتقانغا قەدەر، يەنى ھەتتا يەتەبەييەنە خەيتۇل ئەبيەز مىنەل خەيتۇل ئەبيەز، مىنەل خەيتۇل ئەبيەز. قارا يىپ ئاق يىپتىن ئايرىلغان قەدەر يەڭلار دېدى. بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم زامانىدا بولغان ئىش. شۇ ۋاقىت ئۆزىدە كىشىلەر روزا تۇتۇپ، ئاشۇ تاڭ ئاتسىمۇ بىر ئاق يىپ بىلەن قارا يىپنىڭ ئۆزىنى پۇتىغا باغلاپ قويۇپ، ئىككىسى شۇنداق كۆرۈنگەن ۋاقىت ئۆزى، ئىككىسى پەرق ئەتكەن بولغان ۋاقىت ئۆزى يېگەن. ئاندىن كېيىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ بۇنداق ئەمەس. بۇ قارا يىپ بىلەن ئاق يىپ دېگەن، مانا بۇ كېچىنىڭكى ئىككى تەرىپى بولىدۇ، يىپقا ئوخشايدىغان. تاڭ بىلەن كېچە، قاراڭغۇنىڭ ئىككىسى مۇشۇنى دەيدۇ دەپ، مۇشۇنداق چۈشەندۈرگەن. ئۇنىڭدىن كېيىن ئايەتتە مىنەل پەجر. بۇ يەردە پەجر دېگەن، بۇ يەردە خەيت دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇ تاڭنى ئىرادە قىلماقچى دەپ، بۇ ئايەتنىڭ بىر قىسمىنى، يەنى بىر كەلىمىنىڭ ئۆزىنى ئاللا ئۇنىڭدىن كېيىن چۈشۈرگەن. مىنەل پەجرى دەپ مىن بايان. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسى ئارقىلىق نېمە قىلدى؟ بۇنى ئۇقتۇردى. يەنى بۇ تاڭ، تاڭ ئىككى. بىرسى سۈبھى كازىب، يەنە بىرى سۈبھى سادىق. بۇ يەردە سۈبھى سادىق بولغان ۋاقىت ئۆزىدە تاڭ تەرەپ، مانا ئاق بولغان تەرەپ ئاق يىپ بولىدۇ. ئۇنىڭكى ئۇ تەرىپى، يەنى قېلىپ قالغان تەرەپ قارا يىپ بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەلىيەتتە مۇشۇنى كۆرسەتكەن. مۇشۇ تاڭ يورۇغان چاغدا بولىدۇ دەپ. مانا ھازىرقى مۇشۇ توغرىلىق ھەر رامىزاننىڭكى ئۆزىدە، مانا مۇشۇ گەپنىڭكى تۈگىمەسنىڭ ئۆزى، شۇ قۇرئانچىلارنىڭكى ھەدىسىگە ئۇنىمايمەن دەپ، ئۆزىگە كاللىچى خەلقنى قايبۇقتۇرۇپ، ھەر خىل پىكىر پاساتلارنى مانا مۇشۇنداق ئىغۋا تۇغدۇرۇۋاتقانلىقنىڭكى سەۋەبى مانا مۇشۇ يەردىن كېلىدۇ. بۇلار ھەدىسكە ئۇنىمايدۇ ئەمدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نامازنىڭكى پەرز بولغان ۋاقتى ئۆزىدە، شۇ كۈننىكى ئەتىسى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بىۋاسىتە چۈشۈپ، بىرىنچى كۈندە بەش ۋاق نامازنى بىرىنچى ۋاقىتتا ئىمام بولۇپ ئۆگەتتى. ئىككىنچى كۈندە شۇ ھەر بىر نامازنىڭكى ۋاقتىنىڭ ئەڭ ئاخىرىدا مانا بۇنى نېمە قىلغان؟ ئۆگىتىپ، مانا سېنىڭكى ئۈممىتىڭغا مۇشۇ بەش ۋاق نامازنى، ھەر بىر نامازنى مۇشۇ ۋاقىتتا ئوتتۇرىسىدا ئوقۇسا بولىدۇ دەپ بەكىتىپ بەرگەن. بۇ ھەدىستە سابىت بولۇقلۇق. بۇنى بامداتنى بىرىنچى كۈنى، ئاش تاڭ شۇنداق، شۇنداق يورۇغان ۋاقتى ئۆزى ما چوڭ شەھەر بىلىنمەيدۇ. ئەمما يېزا قىشلاقلارنىڭ ئۆزىدە چىراغ يوق يەرنىڭ ئۆزىدە رەسمىي بىلىنىدۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىپ بۇنى شۇ ئۆگىتىپ قويغان. ئۆگەتكەندىكى شۇ توغرىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇم ئەزان ئوقۇپ قالسا سىلەر ئۇنىڭغا ئالدىنىپ قالماڭلار. ئۇ ئادەم تاڭ ئاتمىغان ۋاقتى ئۆزى تاڭ ئاتىشتىن سەل بۇرۇن ئەزان ئېيتىپ، ئەزان ئوقۇيدۇ دېگەن مەزمۇندا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق ھەدىسلىرىچۇ بار. مانا مۇشۇنداق بايان قىلغان. مۇشۇنداق چۈشىنىگەن. ئۇنداق بولسا بۇ ئادەم بۇ ھەدىسكە رىئايە قىلمىسا، ئۇنى ئالمىسا، بۇ ئادەم بۇنى نەدىن بىلىدۇ؟ يا پەيغەمبەرمۇ يا ئۇمۇ؟ يەنى بۇنىڭكى نىيىتى توغرا ئەمەس. ياخشى ئادەم ئەمەس بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ھەجنى دەيدۇ. ھەجنىڭكى مانا پائالىيىتىنىڭكى ئۆزىنى. بۇنىڭ ئىچىدە رۇكۇن، ۋاجىپ، سۈننەت. شۇنىڭدەك ئېھرام باغلاش، ئېھرام باغلىغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئىچىدە قىلسا ھارام بولىدىغان بىر مۇنچە ئىشلار بار. شۇنىڭدەك مانا نېمە قىلسا ئېھرامدىن چىقىدۇ. مانا ھەممىسىچۇ بار. مانا قۇرئانى كەرىمدە ئاللا تائالا مانا بۇ ھەج قىلىش ھەر بىر مۇستاتائەت، ئىستىتائەت بولغان، كۈچى يەتكەن ئادەمنىڭ ئۆزىگە، ۋەلىللاھى ئەلەنناس ھىججۇل بەيتى مەن ئىستەتائە ئىلەيھى سەبىلەن دېگەن ئايەتچۇ چۈشكەن. چۈشكەن ۋاقتى ئۆزىدە ھەر بىر ئادەمگە ئىستىتائەت بولغان ۋاقتىنىڭ ئۆزىدە ھەج قىلىش دېگەن. بۇ ھەج قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزىنى بۇ يەردە ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ھەجنىڭكى پائالىيىتىنىڭ ئىچىدە مانا ئېھرام باغلاڭ ياكى بەيتۇللانى يەتتە قاتار تاۋاپ قىلىڭ، ئۇنىڭدىكى ساپا بىلەن ئارىلىقىنى، مۇنداق قىلىڭ، ئۇنى ئەرپاتتا تۇرۇڭ دېگەن تەرتىپ يوق. ئەمما شۇ ھەج قىلىش پەرز دېگەننى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئايەتنىڭ ئومۇمىي مانا ئۆزىنىڭ ئەمەلىيىتى، ئۆزىدىكى سۆزى ئارقىلىق مانا ھەجنى مۇشۇنداق قىلىسىز دەپ مانا مۇشۇنداق نېمە قىلىپ بەرگەن، ئۇنى ئۆگىتىپ قويغان. مانا خوش، بۇ ئادەم بۇ ھەدىسكە ئۇنىمايمەن، سۈننەتكە ئۇنىمايمەن دېگەن ئادەمنىڭكى ئۆزى بۇ قېرىنداش مانا ھەجنىڭكى پائالىيىتى قانداق قىلىدۇ؟ بۇ يەردە مىقاتنى نەدىن بەكىتىدۇ؟ مىقات نە؟ مىقات بارمۇ يوقمۇ؟ ئۇ ئادەمنىڭ بولسا نەنى بەلگىلەيدۇ؟ ئېھرام قانداق بولىدۇ؟ قانداق باغلايدۇ؟ ئېھرامنىڭ ئىشلىرى قانداق قىلىش كېرەك؟ مانا تاۋاپنى قايسى تەرەپتىن باشلاپ، قانداق قىلىش كېرەك، نەدە تۈگىتىش كېرەك، ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىش كېرەك، ئۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلىش كېرەك دېگەن گەپنى بۇ قېرىنداش بۇ قانداق چۈشىنىدۇ، قانداق بىلىدۇ بۇنى؟ مانا مۇشۇ ئەھكاملارنىڭكى ھەممىسىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە نېمە قىلغان، ئۇنى بايان قىلغان. ئۆزىنىڭكى سۈننىتى ئارقىلىق بايان قىلغان بۇنى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، مەسىلەن، ئائىلە مەسىلىسى بار. مەسىلەن، نىكاھ قىلىش، تالاق قىلىش مەسىلىسى ئۆزىدە. مانا بۇ تالاق قىلىشتىكى ئۆزى، نىكاھ قىلىشنىڭ ئۆزىنى، مانا قانداق ئادەمنى قانداق نېمە قىلىش، توي قىلىش، ئۇنىڭدىكى نىكاھنى قانداق قىلىدۇ، قانداق ئايال بىلەن قىلىش كېرەك، ھەممىسى مانا بۇنى قۇرئانى كەرىمدە مەلۇم دەرىجىدە ئۇنىڭكى بولسىمۇ ھارام، مەسىلەن، ماما ھارام قىلىندى دەپ، ئۇنىڭكى يەنە بىر تەپسىلى بولغان، مانا بۇ مانداق ئايال بىلەن، رىزا بولغان ئايال بىلەن ياكى ئۇنىڭدىن باشقا مۇتئە نىكاھ ۋە شۇنىڭدەك، تالاقنىڭكى قىسىملىرى بار. تالاقى، مەسىلەن، تالاقى ئىنجاز، تالاقى مۇئەللەق، تالاقى بىدئەت، بىدئىي، تالاقى سۈنئىي دەيدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر بار، تالاق بار. تالاقى رەجئىي ۋە تالاقى ئىنجاز ۋە كىنايە. تالاق سەرىھ ۋە تالاق كىنايە دەيدىغان، مانا مۇشۇنداق نەرسىلەر بار. بۇ قۇرئانى كەرىمدە تالاق دەپ بولسىمۇ، لېكىن بۇنداق تەپسىلىي ئەھۋالنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ھەدىسى ۋە سۈننىتى ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى چۈشەندۈرگەن. بۇنى بىلدۈرگەن، ئىزاھلىغان. ئۇنداق بولسا، بۇ قېرىنداش بۇنى قانداق چۈشىنىدۇ؟ ئەمدى بۇ يەردە دېگىنىمىزنىڭ ئۆزىدىن، ما يەردە بۇ قېرىنداشنىڭكى ئۆزى دېگىنىمىزنىڭ ئۆزىدىن، ئەگەر كىتاب، قۇرئانى كەرىم، مەسىلەن، ئەرەب تىلى مەدرىسە يۈز كۆرگەن بولسا، بۇ گەپ خىتاب. ئەمما ئۆزى ئەرەب تىلىنى بىلمەي تۇرۇپ، مەدرىسىگە بارماي تۇرۇپ، بىر ئادەمنىڭ ئۇستازىنىڭ ئالدىدا تېخى بىر ئىلىم تەھسىل قىلىشتىن ئىبارەت بولغان بۇ پىرىنسىپ، بۇ شەكىلگە، ئۇسۇلغا رىئايە قىلماي تۇرۇپ، ئۆزىچە مەن بىر نەرسە ئوقۇدۇم ئۇ يەردە دەپ، زىيالىي دەپ ئۆزىنى ئاتاپ، شۇ ئارقىلىق مۇشۇنداق دىننىڭ بۇ مۇھىم مەسىلىنىڭ ئۆزىگە مانا تىل ئۇزارتىۋاتقان كىشىلەرچۇ بار. بۇ ئىشنى ئۇقمايدۇ بۇ. بۇ ئىشنى ئۇقمايدۇ. بۇ زادى شۇ ئۆزىنىڭكى شەيتانى، شەيتان ئۇنى پۈۋلەپ، شۇ ئارقىلىق سەن ناھايىتى ئوبدان ئىش قىلدىڭ دەپ ئاۋازى ئوبدان گەپ چىقسا، مىكروفوننى ئالدىغا ئەكىپ بەرسە، خەق كۆرمەي تۇرۇپ ئاشۇ ئۆينىڭ ئىچىگە كىرىۋالسا، بۇ ئادەم ۋاڭ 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 قىلسا، مەن ھەممىنى بىلىپ كەتكەن ئوخشايمەن دەپ، شەيتان بۇنىڭكى ئىشىنى ئاندىن كېيىن ئۇنى تېخىمۇ گۈزەللەشتۈرۈپ، فزين لهم أعمالهم. مانا بۇ شەيتان مۇشتاقچۇ تېخىمۇ ئوبدان قىلدىڭ دەپ، ھە دېسە مەن ئوبدان قىلغان ئوخشايمەن دەپ، شۇ ئارقىلىقچۇ قىلىدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا دېگەن ئايەتتە مانا مۇشۇ تۈردىكى ئىنسانلارغىچۇ مۇشتاق دەيدۇ ئەمدى. مەن ياخشى ئىش قىلىۋاتىمەن، نېمە قىلىۋاتىمەن دەيدۇ. مانا بۇلار بۇنداق ئىش قىلمايدۇ. بۇلارنىڭ ئەمىلى قانداق بولىدۇ؟ حبطت أعمالهم. بۇلارنىڭكى ئەمىلى پۈتۈنلەي بىكار چۈشۈپ كېتىدىكى، فلا نقيم لهم يوم القيامة وزنا. بۇنى قىلغان ئىشقا ھېچقانداق بىر ئىشقا بىز تارازىنى توختاتمايمىز. جىڭغا ئىگە بولغان ئىشچۇ قالمايدۇ، ئۇلارنىڭ ئەمىلى قالمايدۇ دەيدۇ. شەيتان مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئازدۇرىدۇ. مۇشۇنداق پۈۋلەيدۇ. شۇنداق قىلىش ئارقىلىق ئۆزى تېخى ئەرەبچە بىلگىلى بولماي تۇرۇپ، تېخى ئەرەبلەرنى تىللاپ، ھا دەپ، ئاشۇنداق قىلىپ. ئەمدى توغرا، ئەرەبلەرنىڭ ھازىرقى نېمە ۋاقىتنىڭ ئۆزىدە مەلۇم بىر ۋاقىت مۇشۇنداق ناچارلىق ھالىتى بار. بۇ يەردە ئومۇميۈزلۈك ھەممىسىگىچۇ ۋەكىللىك قىلمايدۇ. ئاللا تائالا ئەگەر ئالىم دەپ بىز ئېتىقاد قىلساق، ئاللانىڭكى مۇشۇ ئەرەبلەرنىڭكى مۇشۇنداق قىلىدىغاننى ئاللا بىلىدۇ. ئاللا بىلىپ ھەر مىللەتنىڭ ئىچىدىن، يا ئۇ مىللەت، بۇ مىللەتنىڭ ئىچىدە تاللىماي، پەقەت ئەرەب مىللىتىنىڭ ئىچىدە تاللاپ قىلىش جەزمەن بىر ھېكمەت بار. ئاللا ئالىم، بىلىپ تۇرۇپ قىلدى. بۇ يەردە قىسمەن كۈنىمىزگە كەلگەن ۋاقتىمىزدا كىچىككىنە بىر سەۋەبلەرنىڭ ئۆزىدىن ئۇنداق قىلىپ كېتىش ھاجەتسىز. مەن ئۇنداق قىلىپ بىز ئەرەبكە بىر قىلىپ بەردۇقما؟ ئۆزىمىز قالدۇق. ئۆزىمىز قىلماي، مۇشۇنداق پىتنە-پاسات، مۇشۇنداق ئۇرۇش-تالاش، مۇشۇنداق بىر-بىرىمىزگە گېپى ئۇنماي، مەن ئانداقتىم، مانداقتىم دەپ ھەر ئادەم ئۆزىنىڭ ھەددىنى بىلمەي، ئۆزىنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلمەي مۇشۇنداق قالغانلىقى ئۈچۈن شۇڭا بىز مۇشۇ كۈنگىچە قالدۇق. يەنە تېخى قالىمىز. بىزدىكى ھازىرقى مۇشۇ ھالىمىز بولسا، بۇ تېخى مۇقەررەر داۋاملىشىدۇ. قاچانكى بىز بۇنى تۈزەتسەك، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. قاچانكى بىز ئۆزىمىزدىكى بولغان مۇشۇ ناچار ئىللەتلەرنى ئۆزىنى تۈگىتىپ، ئۆزىمىز ھەر بىر ئادەم ئۆزىمىزنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلىپ، مانا بۇ دىن ئىشلىرىنىڭ ئۆزىگە، مانا بۇ دىندا ئوقۇمىغان ئادەمما بىر نەرسە دەپ بىر نەرسە سۆزلەۋاتسا، ھېلى پاسىقمۇ بىر نەرسە دەۋاتسا، دىندا ئوقۇمىغان ئادەم بىر نەرسە دەۋاتسا، ۋاڭ، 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 ئەرەبچىنى بىلمىگەن ئادەم ئەسلى دەۋاتسا، بۇ مۇشۇنداق ئىگە-چاقىسىز بولغان دىنما بۇ؟ ئۇنداق دىن ئەمەس. ئۆزى ياشاۋاتقان دۆلەتنىڭكى ئاساسىي قانۇنىغا ياكى ئۇنىڭكى مۇقەددەسلىرىغا ئۇ ئادەم ھېچقانداق ۋاقىت بىر ئېغىز بىر نەرسە دېيەلمەيدۇ. دېسىلا، ئۇنى تۇتۇپ سولايدىغان ساقچىسى بار، تۈرمىسى بار. ئۇنى ئەگەر يەنە ئۇنى قارشى چىقىپ قالسا، ئەسكىرى بار، ئۇنى قوغدايدۇ. ئەمدى ھازىرقى كۈندە ئىسلام دىنىمىزنى رەسمىي قوغدايدىغان بىر مۇنتەزىم كۈچ بولماي، ھەر بىر مۇئمىن، مۇسۇلمان دەپ داۋا قىلىۋاتقان ئادەمنىڭ ئۆزىنىڭ ئىمانى ۋە ۋىجدانىغا باغلىق بولغاندىكىن، شۇڭا تەرەپ-تەرەپتىن، مەن دىن دېگەن بۇ ئەمەس، قۇرئان دېگەن ئاشۇ دەپ ھەر خىل قالايمىقان گەپنى قىلىشنىڭكى مانا سەۋەبىچۇ مۇشۇ ئەمدى. تارىختىن بۇيان بۇنىڭدىن ئۆتە ھەر ئالىم، مۇتەپەككۇر دېگەن ئادەملەر مۇشۇنداق گەپ قىپتى، ئۇنىڭدىن كاللىسىدا ئالغان ھەر ۋەقەلەر بار. ئەمدى ئىسلام دىنىمىز ھازىرقى كۈنگە كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا، بۇنىڭ ئىگە چىقىدىغان بىر دۆلەت ياكى ساقچى ياكى دۆلىتى ياكى ئەسكىرى بولمىغاندىكىن، شۇ ھەر ئادەم ئۆزى كاللىسى كەلگىنى سۆزلەپ، مەن بىلىدىغان كىشى دەپ، ھەي، بىر ئادەم ئۆزى قىلىۋاتقان ئاشۇ ئىشنىڭكى مۇتەخەسسىس بولمىغان ئادەم، ئۆزى بىر ئىش قىلسۇن شۇ ئادەم. ئۇنى ئىككىنچى بىر ئادەم ئۇنى يا ئوقۇماپتۇ، يا بىلمەپتۇ، ئۆگەنمىگەن بىر ئادەم سىرتتىن بۇ يەردە ئارىلاشسا، ئۇ ئادەم ئاچچىقى كېلەمدۇ، كەلمەمدۇ؟ سەن شۇ ئىشنى بىلمەي تۇرۇپ، سىرتتا تۇرۇپ ئۇنىڭغا گەپ قىلساڭ، گەپ ئۆگەتسەڭ، ئانداق مۇنداق دېسەڭ بولامدۇ؟ ئانا ياسادى، ئاساس قانۇنغا دەيلى. ئاساس قانۇننى بىر ئادەم بىلمەي تۇرۇپ، ئانداق قىلىمىز، مۇنداق قىلىمىز دېسە، قانداق قىلىدۇ قارشى گەپ قويسا؟ ئاپىرىپ تۇتىدۇ، سولايدۇ. بىر دەمنىڭ ئىچىدە ئىككى پۇتى بىر يەرگە تىقىپ قويىدىغان گەپ. شۇنىڭغا بۇ ئادەملەر، مانا بۇ ئىنسان ياساپ چىققان قانۇننىڭ ئۆزىگە بىر ئېغىز گەپ قىلمايدۇ، چۈنكى ئۇنى قوغدايدىغان كۈچ بار. ئەمما ھازىرچۇ ئىسلام دىنىمىزنى، مانا مۇشۇنداق بىر ھالەتتە بولدىكى، مانا ھەر ئادەم تېخى ھەر خىل گەپنى قىلىپ، ئىسلام دىن دېگەن ئۇ بىر ئادەمنىڭكى، مەلۇم بىر ئىنساننىڭ دىنى ئەمەس، ھەممە ئادەمنىڭ دىنى دەپ ۋاڭ، ۋاڭ، ۋاڭ ۋارقىراپ، ئىنساننىڭكى بۇ ئىنسان دۇنيادىكى تەرتىپنى ئەسلى بىلمەيۋاتقان. مانا مۇشۇنداق شەكىلدىچۇ نېمە قىلىپ كەتتى ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمىلەر، قاغىلار ھەر خىل ئاۋازنى چىقىرىپ، تەرەپ-تەرەپتىن مۇشۇنداق يايراپ كەتتى. مۇشۇنداق بىلجىرلاپ كەتتى. شۇڭا بىز مانا مۇشۇ تەرەپتە بولمىسا، قۇرئان ھەدىسنى، ئاساس ئىسلام دىنىمىزدىكى بۇ ئاساس مەنبەئى دەيدىغان گەپنىڭ ئۆزى 1400 يىلدىن ياقى مانا بولۇۋاتقان ئىشنى كېلىپ، ھازىرقى 5-10 يىلدىن ياقى بولۇپمۇ بىزنىڭ رايونلىرىمىزنىڭ ئىچىگە، ئۇيغۇرلارنىڭ ئىچىگە بۇ گەپنىڭ كىرىشى قانداق كىرىپ قالدى بۇ؟ نېمە ئۈچۈن كىرىپ قالدى؟ ئەمدى ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ئىسلام دىنىمىز، مانا قۇرئانى كەرىمدە ھارام دەپ بەكىتىلگەن بىر قانچە نەرسىنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى مانا سۆزى، ھەدىسى ئارقىلىق، سۈننىتى ئارقىلىق ئىپادىلىگەن. شۇنىڭ قاتارىدا ئېلىم سېتىم مەسىلىسى بار. مەسىلەن، رىبا ھارام. قۇرئانى كەرىمدە بار. بەيئى دۇرۇس. رىبا دېگەن ئۆسۈم دېگەن گەپ، ئوشۇق دېگەن گەپ بولىدۇ. بۇ ئوشۇق بولغان، يەنە ئاللا تائالا ئەھەللەللاھۇل بەيئە ۋە ھەررەمە رىبا. ئاللا تائالا بەيئىنى ھالال قىلدى، رىبانى ھارام قىلدى. رىبا دېگەن نېمە دېگەن گەپ؟ رىبا دېگەن ماقۇل، ئاشۇ ئادەم لۇغەت بويىچە چۈشەنسۇن. رىبا دېگەن ئوشۇق دېگەن گەپ بولىدۇ. يەنى شۇ مالنىڭكى ئۆزى ئوشۇق پۇلدىن يا 1 سېنت، بىر 2 سېنت ئوشۇق بولۇپ قالسا، بۇ ھارام دېگەن گەپ، ئۇنداق تىجارەت يوق دېگەن گەپ. بەيئىمۇ يوق دېگەن گەپ بولىدۇ. چۈنكى تىجارەت، سودا دېگەن نېمە قىلىدۇ؟ ئالغان نەرسىدىن ھېچ بولمىغاندا بىر 2 سېنت ياكى بىر 2 پۇڭ، مانا ئوشۇق پايدىلىنىمەن دەپ قىلىدۇ ئۇ ئادەم. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ چۈشەنسە، ئەگەر سۈننەتكە رىئايە قىلمىسا، سۈننەتكە مۇراجىئەت قىلمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە تىجارەتنىڭ ھەممىسى ھارام بولسا بولىدۇ. چۈنكى زىيادە ئەسلى پۇلدىن. مانا بۇ مەسىلىنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا رىبانىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق نېمىدە بولغانلىقى، رىبانى قانداق نەرسە كەلتۈرۈپ چىقىرغانلىقى ۋە ئۇنىڭكى ئىللەتلىرىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسلىرىدە بۇنى دەپ بەرگەن. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئاش دېيىلگەن ئالتە تۈرلۈك نەرسە بار. شۇ نەرسىنى ئۆزىنىڭكى چۈشەنگەن چۈشەنچىگە ئاساسەن، رىبانى كەلتۈرۈپ چىقىرىدىغان ئىللەتنىڭكى ئاساس مەنبىنى تېپىپ چىققان. بۇ يەردە ئوخشىمايدۇ ھەم تۆت مەزھەپنىڭ ئۆزىدە. مانا مۇشۇ نەرسە بولۇپ قالسا، بۇ رىبا بولىدۇ، ئۇنىڭدىن باشقا بولمايدۇ دەپ. شۇڭا ھازىرقى كۈندىكى ئۆزىدە رىبا مەسىلىنىڭ ئۆزىدە ناھايىتى ئىختىلاپ بولۇشىدىكى نېمىسىچۇ، مانا ناھايىتى جىق. ئۇنىڭدىن باشقا، بۇ يېمەك-ئىچمەك مەسىلىسى دەيدۇ. يېمەك-ئىچمەك مەسىلىسىگە ئۆزىدە بۇ ئادەم ئۆزى، مانا ئاللا تائالا مانا ھاراقنى ھارام قىلدى. بۇ بار. مانا توڭگۇزنى ھارام قىلدى. مانا ئوپئوچۇق بار. قاننى ھارام قىلدى. بۇنى ئاللا قۇرئاندا ھارام قىلدى. بۇ بىر قانچە نەرسە. مانا يىقىلىپ چۈشكەن، ئۈسۈۋاتقان دېگەنلەر دەپ. مانا بۇ نەرسىدىن باشقا بولغان نەرسىدىكى ئۆزىنى قۇرئانى كەرىمدە بۇ دېيىلمىدى. بۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە بۇنى بايان قىلىش ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللا تاپشۇردى. لىتۇبەييىنە لىنناسى ما نۇززىلە ئىلەيھىم دېگەن ئايەتتە. مۇشۇ ئايەتتە مانا، مۇشۇ ئايەتكە ئاساسەن. ئانداق بولغاندىكىن، بۇ نەرسە مەلۇم دەرىجىدە ھارام قىلغان نەرسە بار. ئۇنىڭدىن باشقا نەرسىچۇ؟ مەسىلەن، ئېشەك، ئىت. مانا، ئۇنىڭدىن باشقا ئېيىق، يولۋاس. مانا بۇ مۇشۇنداق تايغان ۋە ھاكازا بىر نەرسە دەيدۇ. ئۇنىڭدىن باشقا قاچىغا، سا دېگەندەك بۇ نەرسىنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭكى ئۆزىنى قۇرئاندا يوق. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە بايان قىلدى. ئۇنداق بولسا بۇ ئادەم ئېشەك گۆشىنى يېسە ھالال دەيدۇ. ئۇ ئادەم توڭگۇز گۆشىدىن باشقا، قاندىن باشقا، مانا ئۆزى، مانا، يەنە چۈشۈپ كەتكەن ياكى بىر بىرسى ئۆلۈپ، ياكى ئۈسۈپ، ۋە نەتىھە دەيدۇ. مانا مۇشۇ ھايۋاندىن باشقا نەرسىنىڭ ھەممىسى ھالال دېيىشى، ھالال دېيىشى كېرەك. بۇ ئادەمنىڭ ئالدىدا بۇنىڭدىن باشقا ھارام نەرسە يوق. ئۇ ئادەم ئىتنى يېسە بولىدۇ، ئېشەكنى يېسە بولىدۇ. مانا ئۇ ئادەم ئېيىقنى يېسە بولىدۇ. مانا ئۇ ئادەم، مانا بۇ يولۋاسنى يېسە بولىدۇ. ئۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ، مانا يىرتقۇچ ھايۋانلار، گۆشخور ھايۋانلارنىڭ ئۆزىنى ھەممىنى يېسە يېيىش كېرەك بۇ ئادەم. مەن سۈننەتكە ئەمەل قىلمايمەن، سۈننەتكە ئېھتىياجىم يوق، ھەدىسكە ئېھتىياجىم يوق دېگەن ئادەمنىڭكى ئۆزى مانا بۇنىڭ ئۈچۈن قاراش كېرەك. مانا بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم سۈننەتكە رىئايە قىلمايمەن دېسە، بىزنىڭ ئېھتىياجىمىز يوقسا مۇشۇنداق گەپ چىقىدۇ. ئەمدى بۇنىڭغا ئۇنداق بولسا، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېدۇق، ما فەرەتتە فىل كىتاب دېگەن شەي دېگەن ئايەتتە، بۇ يەردە كىتابنىڭكى ئۆزى پۈتۈن مۇپەسسىرلارنىڭ ئۆزى. بۇ يەردە كىتاب ۋە قۇرئانى كەرىم ئەمەس. بۇ لەۋھۇل مەھپۇزدىن ئىبارەت بولغان، مانا مۇشۇنى كۆرسىتىدۇ. يەنى كىتاب دېگەن مەكتۇب دېگەن گەپ. مەكتۇب دېگەن، يەنى پۈتكۈل مەۋجۇداتنى يارىتىلغان تارتىپ، قىيامەت قايىم بولغان ئارىلىقتا ئۇنىڭ چوڭ كىچىك ھەممىنى ئاللا تائالا ئاللىماقاچان لەۋھۇل مەھپۇزنى پۈتۈپ، ھەممىنى بەكىتىپ بولدى دېگەن گەپ. ئۇنى ھېچقانداق بىر نەرسىنى ما مەۋجۇدات دۇنياسىدا مەيلى كىچىك كۆزىمىز كۆرمەيدىغان پىت بولسۇن ياكى ئۇنى چوڭ ھەر قانداق نەرسىنىڭ ئۆزى نېمىنىڭ نېمە بولىدىغانلىقى، قانداق بولىدىغانلىقى ھەممىسى لەۋھۇل مەھپۇزدا بار دېگەن گەپ بولدى. بۇنى قويمىدۇق، ئۇنى ھېچ تاشلاپ قويمىدۇق. ئاندىن ئۇنىڭ بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى ئاللانىڭكى ھەر بىر نەرسىنىڭ، مەيلى چوڭ نەرسە بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، مەيلى كۆزى كۆرگەن، كۆرمىگەن، ئاڭلىغان، ئاڭلىمىغان ھەممە نەرسىنى ئاللا تائالا بۇ يەردە بىلىپ، ھەممە نەرسىنى قورشاپ، ھەممىنى ئۇجۇر-بۇجۇرىنى تارتىپ، ئىچكى ۋە تاشقىنى تارتىپ بىلىدۇ دېگەن گەپ. قويمىدى دېگەن ھەممىنى بىلىدىغان گەپ. بۇ ئايەتنىڭ مەزمۇنى پۈتۈن مۇپەسسىر ئۆلىمالىرىمىزنىڭ، سەلەپ سالىھىنلارنىڭكى ۋە ساھابىلەرنىڭكى پۈتۈنلەي دېگەن نېمىسى بۇ يەرنى نېمە ئىرادە قىلىدۇ. بۇ قېرىنداش بۇنى نېمە دەپ ئىرادە قىلىدۇ؟ يەنى قۇرئان دەيدۇ. چۈنكى بۇ ئادەم بىر سەلەپلەرنىڭكى مۇپەسسىر ھەدىسكە ئۇنىمىغان يەردە ساھابىنىڭ، تابىئىننىڭ، تەبىئىي تابىئىن ۋە تارىختىن بۇيان ئۆتكەن مۇپەسسىرلارنىڭ پېشۋاسى دېگەن شۇ پېشۋا مۇپەسسىرلارنىڭ گېپىگە ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىن كېيىن بۇ، ئاندىن كېيىن بۇ كىتاب دېگەن قۇرئانى كەرىم بولدى دەپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن خاتا مەنىسى چىقىپ قالىدۇ. ئەمدى مانا بۇ يەردە ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بىر قانچە يەردە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا بويسۇنۇشنىڭكى نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى مانا بىر قانچە ئايەت ئۈچۈن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئاشۇنداق قۇرئانى كەرىم دەپ تۇرۇپ مۇشۇ گەپنى قىلىشنىڭ ئۆزى تازا بىر ئەقىلانىلىق ئىشچۇ ئەمەس. مانا بۇ توغرىدا بىزنىڭكى نېمە ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەت ۋە ھەدىسلىرىغا نېمە ئۈچۈن بۇنىڭغا ئېسىلىشىمىز پەرز بولىدۇ دېگەننىڭكى ئۆزىدە ئايرىم بىر دەرس قىلىمىز. بىز ئۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئىنشائاللا. بۇنىڭكى ئايەتنىڭ ھەر بىرىنى تەپسىلىي كۈچىمىز يەتكەن قەدەر. ئەمدى ئىككىنچى دەلىل. بىرىنچى دەلىل زادى ئايەتنى نېمە قىلىپ، ئاللا كىتابنى خاتا چۈشىنىپ، قۇرئاندا ھېچقانداق بىر نەرسە قويمىگىن دېگەن. ئانداق بولغاندىكىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەدىسكە ئېھتىياجىمىز يوق دەپ، دەپتۇ. ئۇنداق بولسا ھەدىسكە ئېھتىياجىمىز بولمىسا، مانا بىر نەچچە نەرسىنى كەلتۈردۇق، دېدۇق. ھە، بۇنى قىلماسلىق كېرەك. لېكىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ شۇ ئىشنى قىلىدۇ. ئەمدى ئىككىنچى دەلىلى شۇنداق دەيدۇ. بۇلار شۇنداق ئېتىقاد قىلدىكى، بۇ قۇرئانچىلار، يەنى ھەدىسكە ئىنكار قىلىدىغان، مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننەت ۋە ھەدىسى ۋەھىي ئەمەس. بۇ ۋەھىي ئەمەس دەيدۇ سۈننەتنى. بۇ سۈننەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۆزى ئادىمىگەرچىلىك بولۇش سۈپىتى بىلەن نورمال ئادەمدەك ئاغزى چىققان بىر نەرسە. ئاغزى ئۆزى، مۇشۇ ئاغزى چىقىرىپ گەپ قىلىپ، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ، ئۇ پەيغەمبەرنىڭ گېپى ئۇ. بۇ ۋەھىيچۇ ئەمەس دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن نېمە دېمەكچى ئاخىرىدا؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسنىڭ ئۆزى ۋەھىي بولمىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بۇ ۋەھىي بولماي، ئۆزىنىڭ تەسەررۇپ بولغاندىكى بىر ئىنسان بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە كېلىپ چىقىدىكى، پەيغەمبەر خاتالىشىدىكەن دەيدۇ ئەمدى. پەيغەمبەر خاتالىشىدىكەن. چۈنكى خاتادىن خالىي بولىدىغان بىردىنبىر كۈچ، بىر نەرسە نېمە؟ ۋەھىي. ۋەھىي ئاللادىن كەلگەندىن كېيىن ھەممىنى ئالدى ئارقىنى ھەممىنى بىلىپ تۇرغان، ئۇنىڭ خاتالىقى كەلمەيدۇ، خاتالىق يوق. ئەمما ھەدىس ۋەھىي بولمىغاندىن كېيىن بۇنىڭدا جەزمەن خاتالىقچۇ بار. قۇرئاندىن باشقا ھېچقانداق بىر نەرسە ۋەھىي دېگىلى بولمايدۇ دەپ تۇرۇۋالىدۇ. ئەمدى بۇنىڭكى ئېتىقادىدا پەيغەمبەرنىڭكى ئۆزىنىڭكى سۈننەت ھەدىسلىرى دېگەن ئۇ ۋەھىي بولمىغاندىن كېيىن، ئۇ خاتالىق چىققاندىن كېيىن بىر مۇنچە خاتا ئىشلار بولغان ئۆزىنىڭ چۈشەنچىسىدە. پەيغەمبەرنىڭ دەۋرىدە بىر قانچە قېتىم چۈشەنچە، ئاشۇ خاتا ئىشلارچۇ بولغان. بۇنىڭغا ئاللا ئاندىن كېيىن ۋەھىي چۈشۈرۈش ئارقىلىق بۇنى تۈزەتكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇنى قارىغان ۋاقتىمىزدا سۈننەت، يەنى ھەدىس ۋەھىي ئەمەس دەپ نېمە قىلىدۇ بۇلار؟ چۈشىنىدۇ. شۇنىڭكى قاتارىدا مانا بەدر ئۇرۇشى مەسىلىسى بار. بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە مانا بۇ يەردە پەيغەمبەر بىر قانچە ساھابە بىلەن مەسلىھەت قىلىپ، ئۇنىڭدىن كېيىن نەگە بېرىپ، نەگە چۈشۈشنىڭكى ئۆزىنى. ئۇنىڭدىن كېيىن مەلۇم بىر يەرگە چۈشىدۇ. چۈشكەندىن كېيىن شۇ ئۇنىڭ بۇ يەردە ئوبدان بولمىغانلىقى چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن توغرا يەرگە بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە ئۇ يەردىكى مانا ئەسىر ئېلىنغان ئەسىرلەرگە قانداق مۇئامىلە قىلىش. مانا بۇ يەرگە چۈشىدۇ. بۇ يەردە، بۇ يەرگە چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن شۇ نېمىگە ئاساسەن، بەزىلەرنىڭ پىكرىگە ئاساسەن، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنى قويۇۋېتىدۇ. ياكى ئۇنى قارشى چىققان ئالماي ياكى بىر نەرسە قىلىپ ئېلىۋاتىدۇ. بۇنى قارىتا ئاللا تائالا بۇ تەنقىدلەپ، سەن مۇشۇنداق قىلدىڭ. بۇنى تېخى سەن زېمىندا رەسمىي مۇستەھكەم تېخى، كۈچ تېخى بار قىلماي تۇرۇپ، سەن بۇ قولۇڭغا چۈشكەن كاپىرلارنى قويۇۋەتسەڭ، مانا بۇ بولامدۇ دېگەندەك، مانا مەزمۇندا بىر ئايەتلەر نېمە قىلغان، ئۇنىڭدا چۈشكەن. مانا مۇشۇ ئايەت، مۇشۇ ۋەقەنى ئاساس قىلىپ، پەيغەمبەرلەر خاتالىشىدىكەن. ئەگەر ۋەھىي بولغان بولسا، ئۇ چاغدا بۇ خاتالاشمايتتى دەپ مۇشۇنداقچە تۇرۇۋالىدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا مانا بىر قانچە ئىبرەت ۋە دەرسلەر بار. بولۇپمۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە، مانا ئۇرۇش قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇستەبىتلىكتىن ئىبارەت بولغان پىكىرنى ئاساس قىلماسلىق. بۇنىڭدا چوڭ ئىش بولغاندىكىن، بۇنىڭدا بىر قانچە ئادەملەرگە نېمە قىلىش، مەسلىھەت سېلىش. بۇ يەردە بەدر ئۇرۇشىنىڭكى ئۆزىدە نەگە بېرىپ، نەگە چۈشۈشنىڭ ئۆزىنى مەسلىھەت قىلىشتى. مەسلىھەت بويىچە ئىش بولدى. مانا بەدر ئۇرۇشىنىڭكى، شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە ئەسىرگە چۈشكەن ئىشلارنى ئەسلىدە قانداق قىلىش مەسىلىسىدە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ بىر خىل دېدى، ئۆمەر رەزىياللاھۇ بىر خىل دېدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئەبۇ بەكرى ۋە باشقىلارنىڭكى پىكرىنى تۇتۇپ، ئۇنى قويۇۋەتكەن بولدى. بۇ يەردە نېمىنى بىلدۈرىدۇ بۇ؟ يەنى ئىسلامنىڭكى ئاساس نېمىسى؟ مەسلىھەت ۋە شۇرا. ھەر قانداق بىر ئىشنىڭكى ئۆزى مەسلىھەت بىلەن بولۇش ۋە ئۇ شۇرا بىلەن بولۇش كېرەك. شۇرا ۋە مەسلىھەتنىڭكى نېمىسى نېمە بولغان بولسا، ئۇنىڭدىن كېيىن شۇ قوماندان باش بولغان ئادەم شۇنىڭغا بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر، تەۋەككۈل دەپ تەۋەككۈل قىلىش كېرەك. مانا بۇنىچۇ ئۆگىتىش يۈزىسىدىن مانا مۇشۇنداق نېمە بولغان ئىشلارچۇ بولغان. بۇ يەردە ئىسلام دىنىمىزدىكى مانا شۇرا مەسىلىسىدىكى ئۆزىنى مانا بۇ نېمە بولغان، بۇنى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن مۇشۇنداقچۇ مەسلىھەتچۇ سالغان. مانا بۇلار بۇنى ئۇقمايدۇ ئەمدى، بۇنى زادى ھەدىسكە ئۇنىمىغان بولغاندىكىن، ئاياقا دەپ ياشاپ تۇرۇۋالىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا مانا جىق نېمىلەر بار، مۇشۇ دەپ تۇرۇۋالىدىغان. مەسىلەن، ئېھسان قىلىش، قويۇۋېتىش، پىدا قىلىش، قۇرۇق قىلىش دېگەنلىدەك، مۇشۇنداق بىر مەسىلىلەرنىڭ ئۆزى. مانا بۇ. ئەمدى بۇلارنىڭكى ئۈچىنچى دەلىلى. بۇلارنىڭكى ئۈچىنچى دەلىلى نېمە دېسە، سۈننەت، ھەدىس ۋەھىي ئەمەس. ئىككىلىسى ئوخشايدۇ. ئەگەر سۈننەت، ھەدىس، سۈننەت، ھەدىس ۋەھىي بولۇپ قالغان بولسا، ئاللا تائالا قۇرئانى كەرىمنى مەن ئۆزەم، مەن ئۇنى ساقلايمەن. ئىننا نەھنۇ نەززەلنە زىكرا ۋە ئىننا لەھۇ لەھافىزۇن دېگەن. ئانداق بولغاندىكىن، ھەدىس ئەگەر ۋەھىي بولۇپ قالغان بولسا، ئاللا ئۆزى مېنى نېمە قىلىتتى، ئۇنىڭغا ساقلايتتى. قۇرئانى كەرىمنىڭكى، قۇرئانى كەرىم توغرۇلۇق ھېچقانداق بىر يەردە، مەسىلەن، ئىنسانلار تەرىپىدىن يېزىلغان بىر قۇرئان يوق. يا خاتا، يا مەۋزۇ، يا دەيدىغان نېمە يوق. ئەمما ھەدىسكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ؟ ھەدىسكە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەر مەزھەپ بولۇپمۇ، مۇشۇ ئۇمەۋىيە، بولۇپمۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شېھىت قىلىنغاندىن كېيىن، مانا ئۇمەۋىيەنىڭكى باش تەرىپىنىڭكى ئۆزىدە ھەر خىل مەزھەپ، ھەر خىل پىرقىلارچۇ بارلىققا كەلگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەدىس ئويدۇرىدىغان، ئۆزىنىڭكى تەرىپىنى كۈچلەندۈرىدىغان ھەر خىل ھەدىسلەرنى توقۇپچۇ چىققان. مانا بۇنىڭ قاتارىدا ھەدىسنىڭ ئىچىدە ھەدىس سەھىھ ۋە مەۋزۇ دەيدىغان ھەدىسلەر بار. مانا بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ مانا ھەدىسنىڭكى ۋەھىي بولمىغانلىقىنىڭكى ئالامىتى. ۋەھىي بولغان بولسا، قۇرئانى كەرىمدىكىدەك ئاشۇنداق مۇستەھكەم بولاتتى. ئەمما ھەدىس كەلگەن ۋاقتى ئۆزىدە بىرسىنىڭ ھەدىس رىۋايەت قىلغان مانداق، يەنە بىرسىنىڭكى ئانداق، يەنە بىرسىنىڭ مانداق، يەنە بىرسىنىڭ ئانداق دەپ، كاللىسىغا مۇشۇنى تاقاپ، ئاشۇنداق تۇرۇۋالىدۇ. يەنە تېخى، ئۇلار نېمە دەيدۇ تېخى؟ ۋا بۇ دېگەننى، ئۇ ھەدىس دېگەننى كىم رىۋايەت قىپتۇ؟ بىر ئادەم 2 سائەتنىڭ ئالدىدا قىلغان گەپنىكى ئۆزىنى ئۇنتۇلۇپ قېلىپ، نېمە دېگەنلىكىنى بىلمەيۋاتسا، ئۇ ھەدىس دېگەن مانداق، 100 يىل، 200 يىلدىن كېيىن يېزىلسا، بۇ قانداق قىلىپ بۇ ھەدىس دېگىلى بولىدۇ دەپ، مەن مۇشۇنداق پىتنە-پاساتلارنىڭكى ئۆزىنى مەن مۇشۇنداقچۇ دەيدۇ. مۇشۇنداق دېگەندىن كېيىن، بۇنىڭكى بۇ ئېتىقادىنىڭكى ئۆزى. مانا نېمە دەيدۇ؟ ھەي، بولمىغاندىكىن قۇرئانغا ئوخشاشنى كەلتۈرەلمىدى. ھەدىس ئوخشاشنى نەچچە ئادەم توقۇپ، بۇ يەردە مانا ئۇنى ياساپ چىقىپ، مانا ھەدىس دەپ چىقتى. دېمەك، ھەدىس سۈننەت ۋەھىي ئەمەسكەن. ۋەھىي بولسا، ئاللا تائالا ئۆزى كاپالەت قىلىپ، ئۆزى بىۋاسىتە ساقلايدىغان قىلىپتۇ، ئۇنداق ئىشنى قىلالمايتتى. ئەمما قاندىكىن بۇ ۋەھىي ئەمەسكەن. شۇ ۋەھىي بولمىغان نەرسىنىڭ ئۆزىگە بۇ دىننىڭكى تەلىماتىنى ئوتتۇرىغا قويۇپ بەكىتىشتە ۋەھىي بولمىغان نەرسە كۈچى يوق دەيدۇ ئەمدى. دەپ مېنى مۇشتاق نېمە قىلىدۇ؟ بۇنىچۇ دەيدۇ. بۇ يەردە بۇ ھەدىستىكى مانا ئومۇميۈزلۈك ھەممىسى سەھىھ. ئەمما ئۇنىڭ ئىچىدىن بەزى مەۋزۇ ھەدىسلارنىڭكى، توغرا بولمىغان ھەدىسلارنىڭكى چىقىپ قېلىشنىڭكى ئۆزى، ئازراق بىر قىسمىنىڭكى ئۆزى، بۇ قالغان ھەدىسلارنىڭكى ئۆزىنىڭكى سەھىھ بولۇشى دەرىجىسىگە چۈشۈرۈۋاتمايدۇ. بۇنى بۇ نېمە قىلىش كېرەك؟ ئۇنى توغرىچۇ قاراش كېرەك. مانا بۇ ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى. ما مەۋزۇ ھەدىس پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا توقۇلغان، ئويدۇرۇلغان ھەدىس دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئاللا تائالا شۇ دەۋرنىڭ ئۆزىدە ھەر ئالىم، ھەر مۇھەددىس، ئاللامە، ئۆلىمانىڭكى ئۆزىنى، ئاجايىپ تالانتلىق ئالىملارنىڭكى ئۆزىنى بۇ يەردە چىقارغان. مانا بۇنى چىقىپ، مانا بۇنى چىقىپ، ما دېگەن سەھىھ ھەدىس، ما دېگەن مەۋزۇ ھەدىس، ما دېگەن ئانداق، مانداق دەپ، مانا بۇ شۇنداق خىزمەت كۆرسەتكەن ئالىملار. مانا ھەممىمىزگە مەلۇم، بىر ئادەم ئۆزىنىڭكى بىر ئىشىنى بىر قانچە يىل قىلىپ، ئۇنى شۇنداق ناھايىتى پۇختا قىلغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ ئىشنىڭكى ئاش بولمىغانلىقىنى شۇنداق قاراپلا بىلىۋالايدۇ، مۇتەخەسسىسكە ئايلانسا. بۇ بىزدىكى نورمال بولۇۋاتقان ئىش. مەسىلەن، بىر ئادەم ئالتۇن بىلەن ئالتۇننىڭكى ئوخشايدىغان سېرىق نەرسىنى مانا تۈمى بىر نەرسە ئەكەلگەن بولسا، ئىككىسىنى نورمال باشقا ئادەم پەرق ئېتەلمەيدۇ. ئەمما ئالتۇنچىلىق قىلىپ، زەرگەرچىلىك قىلىپ، مۇشۇنى قوشۇپ ئاشۇنداق ئادەم ئۆزى بۇنى شۇنداق قاراپ، يىراقتا قاراپ ئۇقۇپ قالىدۇ. مانا ئاللا تائالا مۇشۇ ھەدىسنى قوغدايدىغانغا، مانا مۇشۇ ھەدىستىكى مانا راست بىلەن يالغان ئىككىسىدىكى ئوتتۇرىسىنى پەرق ئېتىدىغانغا شۇنداق بىر تۈركۈم ئالىملار چىقاردىكى، ئاجايىپ مۆجىزەك ئالىملار چىقاردى. چىقىرىپ شۇ چاغنىڭ ئۆزىدە ما ھەدىس مەۋزۇكەن، ما ھەدىس خاتاكەن دەپ شۇ چاغنى ئاللىماقاچان مانا بەكىتىدىغان ئالىملار شۇ چاغنىڭ ئۆزىچۇ چىقتى. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى» دېگەن ئايەت بار. مانا پەيغەمبەر نېمە ئۇ؟ «إن هو إلا وحي يوحى». پەيغەمبەرنىڭ ئاغزى چىققان نەرسە پەقەت ۋەھىي. ۋەھىيدىن باشقا نەرسە سۆزلىمەيدۇ دېدى. يەنى ھەدىس پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى تەلەپپۇزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى ۋەھىي دەيمىز. شۇڭا «إن هو إلا وحي يوحى»نى نېمە دەپ چۈشىنىدۇ چاغنىڭ ئۆزىدە؟ وما ينطق عن الهوى. يەنى پەيغەمبەر ئۆزى نەپسى بىلەن ئۆز-ئۆزىگە ئىختىيار قىلىپ بىر نەرسە دېمەيدۇ. دەۋاتقان نەرسە نېمە دەيدۇ؟ ۋەھىي دەيدۇ. يەنى قۇرئان بولسۇن، ئۇنىڭ باشقا، قۇرئان دېگەن ھەم لەپزىسىمۇ ۋەھىي، ھەم مەنىسىمۇ ۋەھىي. ئەمما پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسى، مانا مەنىسى ۋەھىي، لەپزىسى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىچە قۇراشتۇرغان دەيمىز. مانا بۇ، مانا مۇشۇنداق ئالىملار چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىمنىڭكى، مانا بۇ ھەدىسنىڭكى، مانا ما سەھىھ، مانا ماۋۇچۇ قويۇلغان ھەدىس دېگەنلىكنىڭكى ئۆزىدىن مانا بىر قانچە مانا ئۆلىمالارچۇ چىققان. ئاجايىپ كاتتا، كاتتا مانا ئالىملارچۇ چىققان. ئادەم ھەيران قالىدۇ. ئىمام بۇخارىي، سەھىھ مۇسلىم، ئىمام مۇسلىم، ئىمام تۇرمىزى، ئىمام ئەبۇ داۋۇد، ئىمام نەسائىي، ئىمام مانا ئىبن ماجە قاتارلىق مانا مۇشۇ ئالىملار، ئىمام تۇرمىزى دېگەندەك مۇشۇ ئالىملار چىقىپ، بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى مانا مۇشۇ دەرىجىگە ئايرىپ چىقىپ، مانا ماۋۇ مەۋزۇ، مانا ماۋۇ ئانداق، ماۋۇ مانداق دەپ ئاشتاقچۇ دېگەن. ئەمدى ھەدىسنىڭكى مانا بۇ ئاللا تائالا تەرەپتىن ۋەھىي ئىكەنلىكىنى بۇ ئايەت ئوقۇساق، يەنە بىر قانچە نېمە بار، ئۇ يەردە ئايەتلەر بار. ئاللا تائالا يەنە بىر قۇرئانى، يەنە بىر ئايەتتە يەنە شۇنداق دەيدۇ. واذكروا نعمة الله عليكم وما أنزل عليكم من الكتاب والحكمة يعظكم به. ما يەردە كىتاب ۋە ھېكمەت بار. بۇ يەردە ھېكمەتنىڭ ئومۇم مۇپەسسىرلەرنىڭ ھەممىسى تا سەلەفنىڭ زامانىدىن تارتىپ ھازىرغىچە بۇنى ھېكمەت پەيغەمبەر سۈننىتى دەيدۇ. يەنە بىر ئايەتتە ئاللا تائالا، كما أرسلنا فيكم رسولا منكم يتلو عليكم آياتنا. مانا شۇنىڭدەك بىز سىلىگە، سىلىنىڭ ئىچىڭدە، سىلىنىڭ ئۆزۈڭدە بولغان بىر پەيغەمبەرنى ئەۋەتتۇقكى، ئۇلار نېمە قىلىدۇ پەيغەمبەر؟ ئۇ پەيغەمبەر سىلىگە بىزنىڭ ئايەتلىرىمىزنى مۇشۇنداق ئۆزىگە چۈشكەن بولسا، بۇنىچە تىلاۋەت ئوقۇپ بېرىدۇ. بۇ پەيغەمبەر سىلىنى ئېتىقادىي ۋە ئىبادەت ۋە ئۇنىڭدىن باشقا خاتا كەتكەن بولسا، بۇ سىلىنى نېمە قىلىدۇ؟ پاكىزلەيدۇ. شۇنىڭدەك بۇ پەيغەمبەر سىلىگە كىتابنى، يەنى قۇرئانى كەرىمنى، ھېكمەتنى ئۆگىتىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ھېكمەتنى نېمە دېمەكچى بۇ يەردە؟ بۇ يەردە ئەنە باشتا ئوقۇغان ئايەت ۋە بۇ ئايەت ۋە ئۇنىڭ بىر قانچە ئايەتلەر بار. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇ يەردە ھېكمەتنى ئۆگىتىدۇ دېگەن، يەنى سۈننەتنى ئۆگىتىدۇ دەپ ئۆلىمالار مۇشۇنداق قاراقلىق. ئەمدى بۇ قېرىنداشنىڭكى ئۆزى، مانا بۇ تەپسىر كىتابلارغا ۋە سەلەپلەرنىڭكى نېمە دېگەن بۇ كىتابلارغا تەپسىل ئۇسۇلغا بۇنى قارىمىغاندىكىن بۇنى ئۇنىمايدۇ. ئۇنىماي ئۆزىنى جاھىللىق قىلىپ مۇشۇ يەردە قاپلىقچۇ، مۇشۇ يەردىچۇ چىقىدۇ. مانا بۇ. ئەمدى بۇنىڭكى تۆتىنچى دەلىلى بۇ نېمە دېسە، قۇرئانى كەرىمنىڭ، مانا ھەدىس رەسۇلۇللانىڭكى، مانا تەسلىپ قىلىپ كىتاب ھالەتكە كېلىشى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ۋاپات بولۇپ بىر قانچە يىلدىن كېيىن بولغان. بۇ يەنى 100 يىل، 150 يىلدىن كېيىن، ئاندىن كېيىن باشلانغان. سەھىھ بۇخارىي دەيدۇ باشتا، يا ئىمام ئەھمەد ۋە ئىمام مالىكنىڭكى مۇۋەتتا ئىبن مالىكنىڭكى كىتابى مۇشتاقچۇ قىلىنغان. ئۇنداق بولغان بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، بۇ كىتابنى يېزىش ئارىلىقىدا 100، 150 يىل ئەتراپىدا بولغان. ئۇنداق بولغاندىكىن، بۇ گەپنىڭكى ئۆزىنى قانداق قىلىپ بۇ ئەينەن قىلىپ قالالايدۇ؟ بۇ يەردە ھەدىستىكى مانا ئايەتتە دېگىنىمىزدەك، بۇ يەردە تەستىق قىلىشتىكى ئۆزى، شۇ يەردىكى سىياسىي ئىختىلاپ ۋە ئۇنىڭدىن باشقا مەزھەپ ۋە پىكىر ئىختىلاپىنىڭ سەۋەبىدىن كەلگەن. ھەر مەزھەپ، ھەر سىياسىي مەقسەتتە چىققان ئادەم ئۆزىدىكى كۆز قارىشىنى، ئۆزىدىكى پىكرىنى، ئۆزىدىكى چۈشەنچىسىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن ھەدىسنى توقۇپ چىققان. شۇ چاغدا ئاندىكى ھەدىسنى مۇشۇنداق قىلغانتى، ئانداق بولغاندىكىن بۇنداق بىر ھەدىس ئاشتاق بولسا، سۈننەت دەپ قىلىۋاتقان نەرسە مۇشۇنداق بولسا، بۇنى قانداق بىز ئىشىنالايمىز؟ دەپ، مانا مۇشۇنداقچۇ قارايدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا تېخى بۇلار بۇ ھەدىستىكى ئۆزىنى لەھۋى دەپ قارايدىغان ئادەملەر ناھايىتى ھاقارەتلەپ. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ ئىنكارچىلارنىڭكى ئۆزى ھەدىستىكى ئۆزى بۇ شەيتانى قىلىپ، مۇشۇ ھەدىس بولمىغان بولسا، بىز بۇنداق ھالەتكە قالمايتتۇق. مانا دۇنياغا تەرەققىي قىلىپ، دۇنيانى ئىگىدارچىلىق قىلىتتۇق. ھەممە نەرسە مۇشۇ ئەقىلنى بوغۇپ قويۇپ، بۇلار ئىشلەتمەي، ئاشۇ يوق بىر نەرسىنى ئاپىرىپ، مۇشۇنداق شەيتان دەيدۇ، تېخى ئېغىر دەمدى. مانا مۇشۇ، بۇ يەردە ئەمدى بىز ئاڭلىغان بولىمىز يا ئاڭلىمىغان بولىمىز. باشقا يەردە بار بۇ گەپ. مانا مۇشۇنداق دېگەنلىكى ئۈچۈن، مانا مۇشۇنداق كۆز قارىغۇ، مۇشۇنداق دېگەن ئادەملەرچۇ بار بۇ نېمىنىڭكى ئۆزىدە. شۇنىڭ بىلەن ئۆزىدىكى ئاساس مەقسىتىدىكى ئۆزىنى، مانا مۇشۇ گەپلەرنىڭكى ئۆزىدىن نېمە قىلىدۇ؟ چىقىرىدۇ. توغرا. بىزنىڭكى زامانىمىزغا يېتىپ كەلگەن سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، تىرمىزى، ئەبۇ داۋۇد، ئىبن ماجە، نەسەئىي دېگەن كىتابلارنىڭكى، يەنى كۇتۇبۇ سىھاھ سىتتە دەيدۇ. مۇشۇ كىتابلارنىڭ يېتىپ كېلىشى بىزگە مۇشۇ شەكىلدە يېتىپ كەلگەن. ئەمما بۇنىڭكى ئالدىدا، بۇنىڭكى ئالدىدا تا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چۈشكەن ۋەھىينىڭكى ئۆزىنى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەخسۇس كاتىپلىرى بارتتى، ۋەھىينى چۈشۈپ يازىدىغان. مانا ھەر خىل نەرسە يازاتتى بۇلار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مەلۇم مۇددەت ئۆزىدىن ھەدىس، ۋەھىي بولمىغان نەرسە، قۇرئان بولمىغان نەرسىنى يېزىشىنى ئۇنى توسقان. ئەمما يەنە بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ھەدىس، ئايەت بولمىغان، ۋەھىي بولمىغان، قۇرئان بولمىغان نەرسىنىڭ ئۆزىنىمۇ مەلۇم ئىنسانلارنىڭ ئۆزىگە يېزىشقىچۇ ئۇ يەردە ماقۇل دەپ رۇخسەت بەرگەن يەرلىرى بار. مانا ئۆزى ئايرىم خەت يېزىپ، مۇشتاقچۇ قىلىپ بەرگەن. ئەمدى بۇ يەردە سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمنىڭكى ئۆزى توغرا دېگەندەك، 100 يىل، 150 يىلدىن كېيىن بولسىمۇ، لېكىن شۇ ساھابىنىڭكى زامانى تارتىپ، ساھابىنىڭ زامانى تارتىپ، ھەر بىر ساھابىلەر، يەنى ئاساسىي دېگەندەك ھەممىسى بولمىسا، بىر قانچە ساھابىنىڭ ئۆزى ئۆزىدىكى ئايرىم بىر يېزىۋالغان، خەت يېزىۋالغان ئايرىم بىر ساھابىنىڭ ئۆزى، ئۆزى يازىدىغان بىر كىتابلىرى بولغان. ئۇنى مۇسنەد دەيمىز. مۇسنەد ئىبن ئابباس، مۇسنەد ئىبنى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس دېگەندەك، مانا مۇشۇ ئايرىم ساھابىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئايرىم-ئايرىم بىر قانچە ھەدىسىنىڭ ئۆزىنى يېزىپ، ئۆزى ساقلاپ، كىچىك كىتابچىق قىلىپ، مۇشۇنداقچە ساقلىۋالغان. ساقلىۋالغاندىن كېيىن، ئۇنىڭدىكى ساھابە، تابىئىنلار ئۇ ساھابىدىن ئاڭلىغاننى، ئۇ كىتابنى بىرلىكتۈرۈپ، ئۇنى بىر يېزىۋالغان. شۇ قاتاردا يەنە ئۇ يېزىۋالغان، ئۇنى يېزىۋېلىپ، شۇنىڭ بىلەن مۇسنەد ئىبنى، مۇسنەد ئىمام ئەھمەد، مۇسنەد ئىبنى، مۇسنەد ئىمام مالىك دەپ مۇسنەدتە ۋۇجۇدقا كەلگەن. مۇسنەدتە ۋۇجۇدقا كېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر ئادەم چېچىلانغان ئاشۇنداق ھەر نەرسە كەلگەن شۇنداق يېزىۋالاتتى. ئەمما ئىمام بۇخارىي، مانا سەھىھ مۇسلىم، مانا مۇشۇ دەۋرگە كەلگەن. بولۇپمۇ ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز، مانا رەھىمەللانىڭكى مانا دەۋرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە ناھايىتى ئۇرۇش جىق بولۇپ كېتىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەر، تابىئىنلارنىڭكى ئاساسەن جىھاد مەيدانى بولغاندىن كېيىن، بۇلارنىڭكى مۇشۇنداق ئۆلۈپ كېتىش سەۋەبىدىن، ئەمدى قۇرئانى كەرىم ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رەسمىي، مانا ئۇ قۇرئاننى رەسمىي بىر مۇسھەپ شەكلىگە ئەكىرىپ، رەسمىي ئۇنى قوتۇرۇپ، ئاشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانغا باشقا نەرسە ئارىلىشىپ قالامدۇ، قالمامدۇ دېگەن گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈگەيدۇ. شۇنىڭ بىلەن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز رەھىمەھۇللا، ئاندىن كېيىن مۇشۇنداق كاتتا ئالىملار، مانا ساھابىنىڭ ئۆزى ئۆلۈپ كېتىپ قالغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە، يەنى ساھابە ئەمەس، يەنى تابىئىنلار، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۆمەر ئىبن ئابدۇلئەزىز بۇيرۇق چۈشۈپ، مۇشۇ ھەدىسنى مانا يىغىڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان، مۇشۇنداق كىم كىمدىن ئاڭلىغان، مۇشۇنداق يېزىڭلار دەپ بۇيرۇق قىلغان. شۇ جەريانىدا مانا ئىمام بۇخارىي، سەھىھ مۇسلىم شۇ جەرياندا شۇ بار ئىدى. مانا بۇ سەھىھ بۇخارىي بىلەن سەھىھ مۇسلىم، تىرمىزى، ئىبن ماجە، ئەبۇ داۋۇد، نەسەئىي دېگەن كىتابلارنىڭ ئۆزى پۈتۈن شۇ مۇسنەد، شۇ ھەر بىر ساھابىنىڭ، تابىئىننىڭ ئايرىم ئۆزى يېزىۋالغان كىتابلارنىڭ ئۆزىنى، ئۇنى جۇغلاپ، ئۇنىڭدىن كېيىن ھەر بىر كىتابنىڭكى ئۆزى، ھەر بىر راۋىنىڭ ئۆزى نەدە رىۋايەت قىلغان، ئۇنى ئاتايتى مانا تۆگىدە، مانا ئۇلاقلىق، پىيادە مېڭىپ يۈرۈپ، مانا مۇشۇ ئىمام بۇخارىي دەيدۇ، بۇ سەھىھ بۇخارىي يېزىپ 16 يىل ۋاقىت كەتكەن. 16 يىل. بۇنىڭ ئىچىدە ئۆزى بىلىدىغان 600 مىڭ ھەدىستىن، مانا 7 مىڭ ئەتراپىدا، يا 4.5 مىڭ، 5 مىڭ ئەتراپىدا مۇكەررەر بولمىغان ھەدىسى بىلەن، مانا مۇشۇ ئەتراپىدىكى ھەدىسنى سەھىھ بۇخارىيغا يازغان. بۇنى تاللاپ يازغان، ھەممىنى ئۈچۈن يازمىغان. بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ بۇ ھازىرقىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دېگىنىدەك كەلگۈسى زاماندا مۇشۇنداق بىر ئىنسانلار چىقىدۇ دېگەن، يەنى دەپ ئوقۇلدى. يەنى ئۇزاق قالماي، يۇشەكۇ. يەنى ئۇزاق قالماي بىر ئادەم چىقىدىكى، ئۇ نېمە دەيدۇ؟ ئۆزىنىڭكى مۇشۇ ئۈستەلگە يۆلىنىپ، قورسىقى توق، بىغەم. مۇشۇنداق بىر دەۋرىمىزدە شۇنداق بىر ئادەم چىقىدىكى، ئۇ نېمە دەيدۇ؟ مەجلىسنىڭ مەزمۇنى. مانا سىلىنىڭ ئالدىڭلاردا ئاللانىڭ كىتابى تۇرۇپتۇ. ئاللانىڭ كىتابى نېمىنى ھالال دېسە ھالال دەيمىز، نېمىنى ھارام دېسە ھارام دەيمىز. بۇنىڭدىن باشقا نەرسە قويۇڭلار دەپ دەيدىغان مانا ئىككى ھەدىسى بار. مانا مۇشۇنداق ئىنسانلار چىقىدۇ دەپتى، مانا ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە. بۇ ھەدىسنىڭ، سۈننەتنىڭ ئۈستىدە گەپ قىلىۋاتقانلار ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مەدرىسە يۈز كۆرمىگەن. رەسمىي بىر ئۇستاز تۇتۇپ، رەسمىي ئولتۇرۇپچۇ بۇنداق بىر كىتاب ئوقۇپ باقمىغان، جاپا تارتمىغان. ئەمما ھازىرقى كۈنگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئىنتېرنېت ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىدىن پايدىلىنىپ، مۇشۇ يەردە شۇنداق جوزىنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئۆزى شەيتاننى قوزغاپ، شۇنىڭ بىلەن ۋە ئانداق گەپ، مانداق گەپچۇ دەۋاتقان. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدىكى مۆجىزىسى بۇ. مانا ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىم قاتارلىق ئالىملىرىمىز، مانا بۇخارادا تۇغۇلسىمۇ، بۇخارادىن مەككە، مۇشۇ جەرياندا بىر قانچە قېتىم بېرىپ يۈرگەن. بۇ يەردە ما ھەدىسنىڭ ئۆزىنى مانا ماندا ئاڭلاپتۇ دېسە، شۇ يەرگە كىم بۇ ئادەم دەپ شۇ مەھەللىسىگە بېرىپ، ئۇنى ئاڭلاپ، تەكشۈرۈپ، بۇ ئادەم يالغانچىمۇ، قانداق دەپ، مانا بۇ ئالىملىرىمىز ھەدىسنىڭ رىۋايىتى، راۋىسىنى، مانا قوبۇل قىلىشتا ئاجايىپ شەرتلەرنى قويغان. ئۇ ھېچقانداق بىر سىياسىي مەزھەپ، ھېچقانداق بىر خۇراپىي ياكى خاتا ئېتىقاد، مەزھەپكە، ئېتىقادقا مەنسۇپ بولغان ئادەملەرنىڭ ئۆزىنى ھېچقاندىقىنى قوبۇل قىلمىغان. ساپلىقىنى ئاساس قىلغان. بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىنىڭ ئۆزى، مانا مۇتتەقى بولۇش، زابىت بولۇش، ئادىل بولۇش دېگەندەك بەش-ئالتە تۈرلۈك ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە تۈرلۈك نەرسىنى شەرت قويۇپ، شۇنىڭ بىلەن ئاندىكى بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئاندىكى شۇ جورىدا مانا شۇ بويىچە رىۋايەت قىلغان، شۇنىڭ چۈشكەنلەرنىڭ ئۆزىنى ئاندىكى رىۋايەت قىلغان. بۇ يەردە ئىمام بۇخارىي مانا 500-600 مىڭ ھەدىسنى يادى بىلىدىكەن. ئۇ ئەلھەمدۇنى ئۇ قۇرئاننى يادى بىلىدۇ ئۇ زات. بۇ ھەدىسنى يادى بىلىدىگەن گەپنىڭ ئۆزىدىن ئايرىم ھەدىسنىڭ مەتنى ئەمەس. ما ھەدىسنىكى ما ئۆزىنىڭ ئۇستازى ماۋۇ، ئۇنىڭ ئۇستازى ماۋۇ، ئۇنىڭ تابىئى، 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 ساھابە. ھەر بىر ھەدىسنىكى ئاشۇ راۋىدىن تارتىپ ھەممىنى يادى بىلگەن. بۇنىڭدا نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز دېسە، ئىمام بۇخارىي شۇ ۋاقىت ئۆزىدە سەھىھ بۇخارىينى يېزىپ مۇشۇنداق بىر قاتار مەشھۇر بولغان ۋاقىت ئۆزىدە، مانا بۇ ئىراققا كېلىدۇ. ئىراققا كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ھەر كاتتا ئالىملار بار. مۇشۇنداق بىر ئادەم كېپتۇ، مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن. مۇشۇنداق بىر ئادەم كەلدى دېگەندىكىن، ئۇنداق بولسا بەك مەشھۇر ئادەم بولسا، بىز سىناپ باقىلى دەپ، 10 نەچچە دانىمۇ يا ئۇنىڭدىن جىقمۇ، بىرەر يۈزمۇ ئاشۇنداق بىر ھەدىسنى بۇنى ئەكېلىپ، بۇ ھەدىسنى ھەممىسى رىۋايەت قىلغان ھەر بىر رىۋايەتنىڭ راۋىنى تېگىشتۈرۈپ، مەتنى ئانىڭغا ماڭا تېگىشتۈرۈپ، بۇ يەردە سىنايدۇ. سىنىغاندىن كېيىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ھەر بىر ھەدىستىكى مانا كىمدىن رىۋايەت قىلغان، قايسى ساھابە، ئۇ ساھابە كىم، كىم، ھەممىنى ئەينەن مەتنى ئۆز ئەينى قىلىپ بېرىدۇ. قىلىپ بەرگەندىكى شۇنىڭ بىلەن ئۇ يەردىكى ئالىملار ھەيران قېلىپ، ئاندىن كېيىن مۇشۇ ئادەم رەسمىي مۇھەددىس ئالىمكەن دەپ، شۇ ئىمام بۇخارىينىڭكى سەھىھ بۇخارىي قۇرئاندىن قالسا ئىككىنچى كىتابنىڭ ئورنىدا تۇرىدۇ. يەنى مۇنداق يازغان، ھازىرقىدەك بۇ ئۆينىڭ ئىچىدە تۇرۇپ مۇنداق قويۇپ، ئۇ ئۇنداق ئىشچۇ قىلمىغان، ئۇنداقچۇ يازمىغان. مانا مۇشۇنداق يېزىپ، مۇشۇنداق بىر ئىنسانلارنى ئاللا ئەچىقىپ، مانا سۈننەتتىن ئىبارەت بولغان بۇ ۋەھىي ئىلاھىينىڭكى ئۆزىنى، يەنى مەنىسى ۋەھىي، بۇنى قوغداپچۇ كۈنىمىزگىچە يېتىپ كەلگەن. ئەمدى كۈنىمىزگە يېتىپ كەلگەندىن كېيىن، ھازىر قوپۇپ نېمە دەيدۇ ئەمدى بۇلار؟ ھازىر قوپۇپ نېمە دەيدۇ؟ مانا بىزنى مۇشۇ 1000 يىلدىن ياقى قۇرئان ھەدىسكە ئەمەل قىلىپ دۇنيانى سوراپ كەلگەن مۇسۇلمان خەلقى ئەمدى بىرەر 200 يىل بولدى، ئەمدى بۇ ئۆزىنىڭ خاتالىقىدىن، دىننىڭ ئەمەس، ئۆزىنىڭ خاتالىقىدىن مۇشۇنداق بىر پاجىئەلىك ۋەقە كەلسە، ئەمدى بۇ يا غەربنىڭكى، يا ئىسلام دۈشمەننىڭ، يا ئۇ دۈشمەن، يا بۇ دۈشمەننىڭكى سەۋەبىدىن، ئاندىن كېيىن بۇ ھەدىس مۇشۇنداق قىلىپ قويدى دەپ، ئاللىماقاچان قېلىپ قالغان، ئۆچكەن ئاشۇنداق پىكىرنى ياكى ئۆزىنىڭكى، مانا، باشقا يەردە تەسىر قىلىپ ئەكەلگەن پىكىرنىڭ ئۆزىنى مۇنداق دېسە بولامدۇ بۇ؟ ھەرگىز ئەقلەن ۋە نەقلەن قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ توغرىدا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا، تەئدىل ۋە جەرھ، ئەدل ۋە جەرھى دەيدىغان ئاشۇنداق بىر پەن چىققان. بۇ قاتاردا مانا ئىمام بۇخارىي ۋە قاتارلىق ئالىملار ھەر بىر راۋىينىڭكى تەرجىمە ئىسمىنى، سويادى، ئاتا-ئانىسىنىڭ ئىسمى نېمە، نەلىك، قاچان تۇغۇلغان، ھەممىنى يازىدىغان ئەسمائى رىجال دېگەنلىدەك ئاشۇنداق مانا بىر قانچە ئالىملىرىمىز مەۋجۇتچۇ، ۋۇجۇدقىچۇ كەلگەن. مانا ۋۇجۇدقا كېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا كاتتا ئالىملار ناھايىتى مانا ئوتتۇرىغىچۇ چىققان. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھەدىسلارنىڭكى ئۆزىنى كۈنىمىزگە يېتىپ كەلگۈچىلىك بۇ سەۋەبچۇ بولغان. بۇلارنىڭكى ئەڭ ئاساسلىق ئىنكارچىلارنىڭكى مۇشۇ ساھابىلەرگە، تابىئىن، تەبىئىي تابىئىن، سەلەپلەرگە بەك ئۆچ. ئۇنىڭ گېپىنى ئالمايدۇ. ئەمدى ئۇنىڭ گېپىنى ئالمىسا، نېمە ئۈچۈن قۇرئاننىڭكى ئالىدۇ؟ قۇرئان بۇ ئادەمنىڭكى قولىغا قانداق كەلدى؟ ساھابىلىدىن، ساھابىدىن كېيىن تابىئىن، تابىئىن، تەبىئىي تابىئىن، مۇشۇنىڭ قولى بىلەن كەلگەن تۇرسا. ئۇنداق بولسا، قۇرئانغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ساھابىلەر ئۇنداقچۇ يالغان گەپ قىلمايدىكەن، ھەممىسى جىق بولغاندىكىن. ھەدىس كەلگەن ۋاقىتتا ئاشتاق قىلامدا؟ ھەدىس كەلگەن ۋاقىتتا ئاشتاق قىلامدۇ؟ ھەرگىز ئۇنداقچۇ قىلمايدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ساھابىنىڭ ئۆزىنى ئاللا تائالا، مانا ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، بىر قانچە يەردە ئاللا بۇ ساھابىنىڭ ئۆزىنى ناھايىتى مەدھىيەلەپ، ئالاھىدە مانا نېمىغا ئىنئام قىلغان ۋە مەدھىيەلىگەن شۇ ئايەتلەر بار. مەن مۇشۇنداق نېمە بولدى، بۇنى ئاللا رازى بولدى، بۇنىمۇ ئاللادىن نېمە بولغان، مەن رازى بولغان دەپ، مانا بۇنى ئاللىماقچە ئاللاچۇ ئاشتاقچۇ بۇنى دەپ بولغان. مانا بۇ ساھابىچۇ ئاشۇنداق. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ساھابىنىڭ ئۆزىدىن، مانا مۇشۇنداق گەپ قىلدى دەپ بىر ئايەت شۇنداق دېگەن. ئاللا، ئاللا فى ئەسھابى. مېنىڭكى ئەسھابلىرىم ھەققىدە مەن ئاللانى گۇۋاھلىق قىلىمەنكى، ئاللا، ئاللا، بۇ مېنىڭ ساھابىم، ھەرگىز ئۇنداق قىلماڭلار. مېنىڭكى ساھابىنىڭ ئۆزىنى مەندىن كېيىن ئۇنى تەنقىدلەيدىغان بىر نىشان قىلىپچۇ تۇتماڭلار. ئۇنى تىللايدىغان ئۇ ئىشنى قىلماڭلار. كىمكى ئۇ ئادەم ساھابىنى تۇتسا، ساھابىنى ياخشى كۆرگەن بولسا، مەن ئۇ، مېنى، مانا، مەن ساھابىنى ياخشى كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ساھابىنى ياخشى كۆرگەنلىك سەۋەبىدىن مەن ئۇنى ياخشى كۆرىمەن. كىمكى مېنى ياخشى كۆرگەن بولسا، كىمكى ئۇلارنى دۈشمەن كۆرگەن بولسا، مەن، مانا، ئۇلار شۇ ساھابىنى دۈشمەن كۆرگەن سەۋەبىدىن مەن ئۇنى نېمە قىلىمەن؟ دۈشمەنچۇ كۆرىمەن. ئەمدى كىمكى ئۇلارغا ئازار بەرسە، تىللىسا يا ئۇنداق مۇنداق دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مېنى ئازار بەرگەن بولىدۇ. ماڭا ئازار بەرگەن بولىدۇ. كىمكى ماڭا ئازار بەرگەن بولسا، ئاللاغا ئازار بەرگەن بولىدۇ. ئاللاغا ئازار بەردى دېگەن گەپ، ئاللا رەسمىي ئۇ ئادەمنى تۇتىدۇ دېگەن مەزمۇندا مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا نېمىلىرى بار؟ ھەدىسلىرىچۇ بار. مانا مۇشۇ ھەدىسلەر مۇھەددىس ئالىملار چىقىپ، مانا بىر قانچە مۇشۇنداق، ما ھەدىس مانداق، ما راۋى مانداق دەپ ئالىملارچۇ چىققان. مانا مۇشۇنداقچۇ قىلغان. ھازىر كۈنىمىز كەلگەندە ساھابە دېگەن تىللاپ ئەشەدە، ئانداق نېمىكەن ئۇ دەيدىغان، ھەتتا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مانا خىجىل بولماستىن تىل تەگكۈزىدىغان ئاشۇنداق ئىنسانلار بار ئەمەسما؟ بۇ نېمە قىلىپتىكەن، ئانداق قىلىپتىكەن، مۇنداق قىلىپتىكەن، بۇ ئۆمەرنىڭ نېمىسىمىكەن دەپ. مانا مۇشۇنداق گۇناھنىڭ سەۋەبىدىن بۇ ئۆزى بىلەن كەتمەيدۇ ما گۇناھ. بۇ گۇناھنىڭ ئۆزى ئۆزى بىلەن كەتمەي، بۇنىڭ ئەتراپىدىكى ۋە ئۆزىنىڭ مىللىتى خەلقىگە يېتىدۇ. شۇڭا بۇ زۇلۇم بۇ شەرتچۇ بولۇۋاتقان گەپ. ئەمدى بۇ مانا تەدىل. بۇ ئىمام رازىنىڭكى بىر قانچە يەنە جەرھ ۋە تەدىل توغرۇلۇق مانا بىر قانچە مۇھەددىس ئالىملارنىڭكى كىتابلىرى بار. بۇ بىر ئەرەبچە كىتاب. مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى سۈننەت نېمە ئىكەن دېسە، مانا مۇشۇ سۈننەت كىتابتا يېزىلغان، جەرھ ۋە تەدىلگە يېزىلغان ئاشۇ كىتابلار بار. بۇ قانداق يېزىپتۇ؟ ئىمام بۇخارىينىڭكى ئاشۇ توغرا كىتابلىرى بار. ئۇنىڭدىن باشقا ساھىبىل مىشكات، مىشكاتنىڭكى ئىگىسىنىڭ ماشۇنداق بىر كىتابى بار. مەن ئۇنىڭدىن باشقا ھەر ساھابىنىڭكى قانداق دېگەن ھەممىسى بۇنى بىر كۆرۈش كېرەك. بۇنى بىر ئالدىرىماي تۇرۇپ ئەرەبچە بىلگەن بولسا، ئەمدى ئەرەبچە بىلمىسە زادى ئاشۇنداق گەپنى قىلىدۇ، كالاڭپاي گەپنى. ئەرەبچە بىلمىگەندە ئادەمنىڭ ئۆزى ئۇ ئاشۇنداق قىلىدۇ. ئەمما ئەرەبچە بىلگەن بولسا، مۇشۇ كىتابنى مانا ساھابىلەر ۋە ئالىملار بۇ قانداق كۈچ چىقىرىپتىكەن؟ مۇشۇنىڭغا بىر نېمە قىلىش كېرەك؟ مانا دىققەت قىلىپ، مانا بىر تەكشۈرۈپ بېقىش كېرەك. بۇ ئادەتتىكىدەك، ھازىرقىدەك ئۇنداق ئىشچۇ ئەمەس بۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى مانا سۈننەت شەكلىدە، مانا مۇشۇنداق مانا ھەدىس سۈننەت قولىمىزدا مۇشۇ يېنىمىزغا، مۇشۇ زامانىمىزغا كېلىشنىڭ ئۆزى بىزگە قىلغان ئاللانىڭكى ئەڭ چوڭ نېمە ئۇ؟ نېمىتى. بۇنداق بىر پىكىرگە، بۇنداق بىر خاتا بىر چۈشەنچىگە بىز گۆللەپ قىلىپ، شۇنداق ئوخشايدۇ دەپ، بۇنى ئەكىرىپ بۇنداق ماقۇل دەپ قالساقچۇ بولمايدۇ. ھەممىمىزنى ئاللا تائالا مانا قۇرئان ھەدىسقا ئەمەل قىلىدىغان، ھەدىسنى رەسمىي بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزنى ۋە شۇنىڭدەك پۈتۈن تەلىماتلىرىمىزنى ھەممىنى مانا بەلگىلەيدۇ دەيدىغان مۇشۇنداق ئازغۇن، پىتنىخور، مۇشۇنداق نائىنساپ، ئەقىلسىز ئىنسانلارنىڭكى مانا پىكرىدىن ساقلايدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ مانا كىشىلەردىن قىلسۇن. ئاللا تائالاغا ھەر بىرلىرىنى ئامانەت قىلىپ تاپشۇردۇق ۋە يەنە بىر قېتىم كۆرۈشكىچە ھەر بىرىنى ئاللاغا ئامانەت قىلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.